بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، يىللاردىن بۇيان داۋام قىلىپ كېلىۋاتقان پروگراممىمىزدا خىلمۇ خىل تېمىلاردا، خىلمۇ خىل ماۋزۇلاردا، مىللىتىمىزگە ئالاقىدار ھەر خىل تېمىلاردا شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى ياكى مۇھاجىرەتتىكى دەۋا ئۈستىدە دەۋا قىلىۋاتقان شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ رەھبەرلىرىنى تەكلىپ قىلىپ، ۋاقتى-ۋاقتىدا سۆھبەت قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، 6-فېۋرالدا تۈركىيە قەھرىمانماراشتا يۈز بەرگەن، مەركىزى شۇ يەردە بولغان، ناھايىتى ئېغىر بىر 7.7 بال ۋە 7.6 بال يەر تەۋرەش ئاپىتىدىن كېيىن، 10 ۋىلايەتتە ئېغىر تەسىر كۆرسەتتى. ئەلۋەتتە، بىز بۇ مۇناسىۋەت بىلەن تەشكىلاتلىرىمىزنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرى، كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتىنىڭ قىلغان خىزمەتلىرى، شۇ ئالدىنقى سەپتىكى خىزمەتلەر ھەققىدە ۋاقتى-ۋاقتىدا بىز مەلۇمات بېرىپ، ئىلگىرى ئىككى قېتىم سۆھبەت قىلىپ بولدۇق. ۋە كۈندىلىك خەۋەرلىرىمىزدىمۇ ناھايىتى تەپسىلىي ھالەتتە بېرىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇ جۈملىدىن بىز ئۇ يەردىكى خىزمەتلەرنىڭ نەدىن نەگە كەلگۈچە بولغانلىقىنى، ئۇيغۇر خەلقىنىڭكى تۈركىيە خەلقى بىلەن بۇ ئاپەت مەزگىلىدە، بۇ مۇسىبەت مەزگىلىدە بىر قەلب بولۇپ، پۈتۈن ئۇيغۇرلارنىڭكى ئۆز قېرىنداشلىرى، تۈركىيەدىكى قېرىنداشلىرىنىڭ يېنىدا بولغانلىقىنى بىلدۈرگەنلىكىنى، خىزمەتلەرنىڭ نەدىن نەگە بارغانلىقىنى بىر خەۋەردار قىلىش ئۈچۈن ھەر قايسىڭلارنى بۈگۈن ئالدىنقى سەپتىن، ھەم قەھرىمانماراشتىن، ھەم ھاتايدىن خىزمەتنى پۈتكۈزۈپ، ئەتىگەندە شۇ چارچاپ كەلگەن بولۇشىغا قارىماي، پروگراممىمىزنى بۈگۈنگە ئورۇنلاشتۇردۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ بۈگۈن قەدەم تەشرىپ قىلىپ بەرگەن مېھمانلىرىمنى تونۇشتۇرۇپ ئۆتەي. يېنىمدا شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى باش كاتىپى ئابدۇلئەھەد ئابدۇراخمان ئەپەندىم كەپ بەردى. شۇنداقلا كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتى رەئىسى ھۆرمەتلىك ئابدۇرەھىم ئەزىز ئوغلى، شۇنداقلا يېڭى نەسىل، شەرقىي تۈركىستان يېڭى نەسىل ھەرىكىتى رەئىسى ئابدۇسالام تەكلىماكان ئەپەندىم. ئۈچ مېھمىنىمنى قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ بۇ پائالىيەتكە بىر قەلبتە، بىر قەلب بولۇپ، بۇ تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ياردەم سەپەرۋەرلىكى ھېلىھەم داۋام قىلىۋاتىدۇ، ئەلۋەتتە. چۈنكى بۇ ئېغىر بىر، ھازىر پروگراممىغا كېلىشتىن بۇرۇنقى ئەڭ ئاخىرقى سانغا قارىساممۇ، 41 مىڭدىن كۆپرەك كىشىنىڭ قازا قىلغانلىقىنى بىلدۈرۈپتۇ رەسمىي دائىرىلەر. قانچىگە بارىدۇ بۇ، ئاللا بىلىدۇ. ئەلۋەتتە، مۇسىبەت ئېغىر. قولىمىزدىن كەلگەنچە بىز ھەر دائىم بۇ ياردەمدە بولۇشىمىز كېرەك ئىكەنلىكىنى بىلدۈرۈپ كېلىۋاتىمىز. بۈگۈن ئالدى بىلەن پروگراممىمىزنى بىۋاسىتە ئالدىنقى سەپتىن قايتىپ كەلگەنلەردىن باشلىساق. چۈنكى ھەر ئىككىڭلار، سىلدىن باشلاي، ھۆرمەتلىك ئابدۇلئەھەد ئەپەندىم. ئەلۋەتتە، ئاپەت باشلىنىپ تۇنجى كۈندىن باشلاپلا دەرھال ئەتىسى پروگرامما تۈزۈلۈپ، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ۋە كۆك ئاي بىلەن ئىنسانىي ياردەم جەمئىيىتى بىلەن ئالدىنقى سەپكە دەرھال ھەرىكەتلىنىپ ماڭغان بولدۇڭلار ئەمدى. سىلى، مەسىلەن، ھاتايدىن كەلدى تۈنۈگۈن، دېگەندە كېلىپ بۈگۈن پروگراممىمىزغا قاتنىشىۋاتىدۇ. ھەم بۈگۈن ئۈچىنچى بىر يۈك ماشىنىسى تېخى ھازىر شۇنى يولغا سېلىپ كەلگەنلىكىڭلارنى بىلدۈردۈڭلار ئەمدى. سىلەر ئەمدى ئۇ يەردە ئەلۋەتتە نۇرغۇن ئىشلارغا شاھىت بولدۇڭلار، خىزمەتلەرنى بىز قولىمىزدىن كەلگەنچە بېرىشكە تىرىشتۇق. ئاشۇ يەردىكى ئۆزلىرى كۆرۈپ ئۆتكەن ئەھۋاللاردىن بىراز مەلۇمات بەرگەن بولسىلەر. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. ئالدى بىلەن مەن بىر قانچە كىشىگە بىر تەشەككۈر ئېيتىۋالاي. خوش. كېيىن تەشەككۈر ئېيتىش پۇرسىتى بولامدۇ بىلمەيمەن. مۇسائىدە قىلسىلە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. تەشەككۈر ئېيتاي. ئالدى بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇ خىزمىتى ئۈچۈن. يەنى ھەقىقەتەن شەرقىي تۈركىستان خەلقى تۈركىيەدىكى تۈرك مىللىتىگە ئۆزىنىڭ قانداق بىر مىللەت ئىكەنلىكىنى كۆرسىتىپ ئۆتتى. خوش. ھەقىقەتەن كەلگەن ياردەملەر، دۇنيانىڭ ئوخشىمىغان بۆلگىلەردە، دۆلەتلەردە ياشاۋاتقان قېرىنداشلاردىن تۇتۇپ، تۈركىيەدىكى ئىچىدىكى قېرىنداشلىرىمىز بۇ ئاپەت بولۇشى بىلەن ھەرىكەتكە ئۆتۈپ، خوش. كېچىسىنى كۈندۈزگە ئۇلاپ خىزمەت قىلغان بولدى. نۇرغۇن قېرىنداشلىرىمىز، ئايال قېرىنداشلىرىمىز ئۆيلىرىدە كىيىم تىككەن بولدى، تاماقلارنى ئېتىپ، قۇرۇق بىر نەرسىلەرنى قىلغان بولدى. بەزى قېرىنداشلىرىمىز، بىز ھېچقانداق بىر ئىش قىلالمايدىكەنمىز دەپ، قىزىلايغا بېرىپ قان بەرگەن قېرىنداشلىرىمىز جىق. بۇلارنى ئۇنتۇماسلىقىمىز لازىم. ۋە بىزگە مۇشۇ تۈرك ئاي ئىنسانى جەمئىيىتىدىن ئېلان قىلىنغاندىن كېيىن، مۇشۇ يەرگە، ئاپەت بۆلگىسىگە ئادەم ئەۋەتىمىز دەپ ئېلان قىلغاندىن كېيىن، يۈزلەرچە قېرىندىشىمىز ماۋۇ كۆك ئاي ئىنسانى جەمئىيىتىگە كېلىپ تىزىملاتقان بولدى. بۇلار ئۈچۈن مەن ئالاھىدە رەھمەت ئېيتىمەن مىللىتىمگە. خوش. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن، ئامىن. يەنى ئۇيغۇر خەلقىنىڭ، ئۇيغۇر مىللىتىنىڭكى نەقەدەر ياردەم سۆيەر، نەقەدەر مېھرى ئىللىق، قەلبى سۇنۇق ۋە شەپقەتلىك، مېھرىبان بىر مىللەت ئىكەنلىكىنى پۈتۈن دۇنياغا نامايان قىلدى دەپ ئاشۇنداق بىلىمەن مەن. خوش. ئاللا رازى بولسۇن پۈتۈن قېرىنداشلىرىمىزدىن. بەلكىدە بۇ قىلغان خىزمەتلەر كەلگۈسىدە شەرقىي تۈركىستاننىڭكى ئازاد بولۇشى ئۈچۈن بىر ۋەسىلە بولغۇسى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنشائاللا. ئىنسانلار كوللېكتىپ ھالەتتە ياخشى ئىشلارنى قىلسا، «وقل اعملوا فسيرى الله عملكم» دېگەن ئايەتكە ئاساسەن، يەنى بۇ قىلغان خىزمەتلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆرۈپ، بۇنىڭغا بىر مۇكاپات بولۇپ، بەلكىدە كەلگۈسىدە بىزنىڭكى ۋەتىنىمىزنىڭ ئازاد بولۇشىغا بىر ۋەسىلە بولغۇسى. خوش. ئىككىنچىدىن، تەشەككۈر ئېيتىدىغان يەنە بىر گۇرۇپپا، ئۇ بولسىمۇ، مۇشۇ كېرەك قەھرىمانماراشقا بولسۇن، كېرەك ھاتايغا بولسۇن، ئادىيامانغا بولسۇن، قېرىنداشلىرىمىز ھەقىقەتەن پىداكارلىق بىلەن ئىش قىلدى. يەنى ئۇ يەرگە بارغان قېرىنداشلىرىمىز ئەمدى ئاساسەن ماددىي ئىمكانلىرى يوق. ماددىي ئىمكانلىرى يوق، كۈندىلىك ئىشلەۋاتقان قېرىنداشلار ئىشلىرىنى تاشلاپ قويۇپ بارغان بولدى. ئەمدى ھەتتا بەزىلىرى بالىسىنى ئوپېراتسىيە قىلىپ، ئۆيگە ئەكەپ قويۇپ، شۇنداق بارغانلار بولدى. بالىلىرى كېسەل، بەزىلەرنىڭكى ئايالى تۇغۇپ، بىر نەچچە كۈن بولغان قېرىنداشلىرىمىزمۇ شۇنداق شۇ يەرگە پىداكارانە بولۇپ بارغان بولدى. ئۇ يەرگە بارغاندىن كېيىنمۇ ھەقىقەتەن مەن جىق تەسىرلەندىم. يەنى مەن بۇ بارغان قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن، ھەقىقەتەن مەن بەزى يەرلەردە ئۆزۈم تۇرۇپ-تۇرۇپ يىغلاپ كەتتىم-دە. يەنى مۇشۇ قېرىنداشلارنىڭكى نەقەدەر پىداكارلىق بىلەن ئىشلىگەنلىكىنى. بارغاندىن كېيىن بىز ئايەرگە بارغاندىن كېيىن بىرىنچى كۈنىسى ئاخشىمى قېرىنداشلىرىمىز بېرىپ، بىر بۆلەك قېرىنداشلىرىمىز بىزدىن بۇرۇنراق بېرىپ بارغان. بىر نەچچە دانە ماشىنىدا بارغاندىن كېيىن. ئەنقاز ئۆرۈلۈپ كەتكەن بىنالارنىڭ ئارىسىغا كىرسە، شۇ بىنالارنىڭ ئىچىدىن ئاياللارنىڭكى سەسلىرى، ئاۋازلىرى، بىزنى قۇتقۇزۇۋاڭلار دېگەن ئاۋازنى ئاڭلىغانلا قېرىنداشلىرىمىز. قولىمىزدا بىر ئىمكانىيەت بولمىغاندىكىن، ئۇ قېرىنداشلىرىمىز كېلىپ، مۇشۇنداق ئىنسانلار بىزنى قۇتقۇزۇۋېلىڭلار، ئىمداد دەپ چاقىرىۋاتقانلىقىنى ئاڭلاپ، پەرىشان بولۇپ كەتتى ئەمدى. بىزمۇ مۇشۇنداق پەرىشان بولدۇق. مۇشۇنداق ھادىسىگە ئۇچرىدۇق. قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن پىداكار ھالەتتە جانىنى تىكىپ خىزمەت قىلدى. بۇ قېرىنداشلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەم دۇنيادا ھەم ئاخىرەتتە بەخت، سائادەت بەرسۇن، ئىشلارنى ئوڭشاپ بەرسۇن. ياخشى بىر ھايات ياشاپ، ئاخىرەتنى قازانغىلى نېسىپ قىلسۇن. ئامىن. بىز شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭكى چاقىرىقى ۋە كۆك ئاي ئىنسانىي جەمئىيىتىنىڭكى ئېلانى بىلەن بىز 60قا يېقىن قېرىندىشىمىز توپلىنىپتىكەنمىز. ھاتايغا ماڭغان. ھاتايغا مېڭىشقا. بىز، مېنى شۇ بارىدىغان گۇرۇپپىنىڭكى مەسئۇلى بولۇپ بېرىشىمنى ئېيتتى. شۇنىڭ بىلەن يولغا چىقتۇق. يولغا چىقىش جەريانىمۇ ناھايىتى ئېغىر ئەھۋال. يەنى بىز 27 سائەتتە بېرىپتىمىز ئەمدى. خوش. بەزى يەرلەردە مەن ساناپ باقتىم، كېيىن كېلەر ۋاقتىدا بىر كىلومېتىرنى سەپ باقاي دېدۇق. يەنى 10 كىلومېتىر يولنى پىيادە ماڭغان يەرلىرىمىز بولدى. ئاشۇنداق مېڭىپ بارغان بولدۇق، چۈنكى يوللار بەك بېسىق. ياردەم ئۈچۈن بېرىۋاتقان تىرلار بار، يۈك ماشىنىلىرى بار، ئاپتوبۇسلار بار، شەخسىي ماشىنىلار بار. شۇنىڭ بىلەن 27 سائەتتە، نورمالدا 8 سائەتتە، 9 سائەتتە تېز كەلگىلى بولىدىغان يەرنى 27 سائەتتە باردۇق ئەمدى. شۇنداق باردۇق، قېرىنداشلىرىمىزنى، بارغان قېرىنداشلىرىمىزنىڭ ھېچبىرسىدىن مۇنداق بىز ھېرىپ كەتتۇق، نېمانداق تۈگىمەيدىغان يولدۇ دەيدىغان بىر ئېغىز گەپنى ئاڭلىمىدۇق ئەمدى. ھەممىسى، يەنى، قاچان بارامىز ئەشەگە، قانداق، قاچان خىزمەت قىلاتتۇق دېگەن گەپلەرنى قىلدى. ھەممىسى ناھايىتى سەبرىجان ھالەتتە باردۇق. بارغاندىن كېيىن ھەقىقەتەن بارغان ئاخشىمى قېرىنداشلىرىمىز مۇشۇ ئىنسان قۇتقۇزۇش ئىشلىرىغا كىرىشىپ كەتتى. جانلىق ھالەتتە قۇتقۇزغانلارمۇ بولدى. قېرىنداشلىرىمىز ئىككى كىشىنىڭ جانلىق ھالەتتە قۇتقۇزۇلغانلىقى بىزگە ئېيتتى، بىز كۆرمىدۇق، ئەمما بىز بىللە بارغان قېرىنداشلىرىمىزنىڭكى نېمىسى بىلەن چىقتى ئەمدى ئۇ ئىنسانلار. قالغان جەسەتلەرنى يەرنىڭ تېگىدىن ئېلىش ئىشلىرىدا، يەنى بىزنىڭ قېرىنداشلىرىمىز پەۋقۇلئاددە پىداكارلىق كۆرسەتتى، خىزمەت كۆرسەتتى. ھەتتا شۇ يەردىكى قۇتقۇزۇشقا تۇرۇۋاتقان ئىنسانلار، يەنى ئۇلار ناھايىتى بۇ ئىشتا تەخەسسۇسلاشقان، مۇتەخەسسىسلەشكەن ئىنسانلار تۇرۇپ، بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئىشقا كىرىشكەندىن كېيىن ئۇلار قاراپ تۇرۇۋالغان. ئۇ سىلەر بۇ نېمانداق، يەنى ئاجايىپ مىللەتكەنسىلەر. بۇندىن كېيىن سىلەر بىزگە داۋاملىق بىز بىلەن بىللە تۇرۇپ بەرسەڭلار، دەپ تەلەپلەرنى قىلدى. خوش. يەنى ئۇ قەدەر ياخشى خىزمەت قىلدىكى قېرىنداشلىرىمىز. ئەمدى بارغاندىن كېيىن، بارغان كۈنىسى شۇنداق ئادەم قۇتقۇزۇش ئۈچۈن قىلدۇق، كېچىسى. ئەمدى بۇ خاتاي بۆلگىسىگە، خاتاينىڭ ئانتاكىيە بۆلگىسىگە باردۇق بىز. ئانتاكىيە بۆلگىسى شۇندايكى، ساق قالغان بىر تال بىنا كۆرمىدىم. نۇرغۇن يەرلەرنى ئايلاندۇق. ساق قاپ قالغان بىر تال بىنا يوق. يەنى بىنالارنىڭ 90%ى يىقىلىپتۇ. خوش. 10%ى تېخى باركەن، لېكىن ئۇمۇ يېرىلىپ كېتەرلىك، يان يېتىپ قالغان ئاشۇنداق بىنالار. ھەقىقەتەن مەن قاراپ، يەنى بۇ بىر ئاجايىپ بىر پالاكەتكەن، ھاياتىمىزدا كۆرمىگەن بىر پالاكەت ئەمدى بۇ. ئىنسان، يەنى، چىداپ تۇرالمايدىغان ۋەزىيەتلەر بار. خوش. يەنى بىنالارنىڭ ئالدىدا. يەنى يوغان بىر بىنا. يەنى ئىچىدە، يەنى 40-50 ئائىلە سىغىدىغان، پاتىدىغان ئاشۇنداق چوڭ بىنانىڭ ئالدىدا ئۈچ-تۆت ئادەم ئولتۇرىدۇ ئەمدى. مېنىڭ ئاچام بارتتى ياكى ئانام بارتتى، دادام بارتتى دەپ ئولتۇرغان ئۈچ-تۆت ئادەم بار. خوش. دېمەك، يەنى ئاشۇ ئادەمنىڭ ھەممىسى قازادا ئۆلۈپ كېتىدىكەن ئەمدى. ئاللا رەھمەت قىلسۇن. پۈتۈن تۈركىيەگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رەھمەت قىلسۇن. ئۆلۈپ كەتكەنلەرنىڭكى روھى شاد بولسۇن، بەختلىك، ئاخىرەتتە بەختلىك بولسۇن. ھەقىقەتەن قىيىن ئەھۋال. ئۇندىن كېيىن بىز ئەتىسى ئەتىگەن، يەنى بىر نەچچە سائەت ئۇخلىدۇق يا ئۇخلىمىدۇق. ئەتىسى ئەتىگەن قېرىنداشلىرىمىزنى ئۈچكە بۆلدۇق. 30 قېرىندىشىمىزنى مۇشۇ جەسەتلەرنى ئەپ چىقىش ئۈچۈن مەيدانغا سۈردۇك. يەنى بىنالارنىڭكى تېگىگە چۈشۈپ، شۇ قېرىنداشلىرىمىز نۇرغۇنلىغان جەسەتلەرنى ئۆز قولى بىلەن ئالغان بولدى. ھەتتا بەزى قېرىنداشلىرىمىز شۇنداق ھالەتلەرگە ئۇچرىدىكى، يەنى ئادەمنىڭكى قورساقلىرىدىكى ئىچ ئورگانلىرى ھەممىسى جۇۋۇلۇپ كېتىدۇ، يەرگە چۈشۈپ كېتىدۇ. كاللىسى يوق. ئاشۇنداق ئادەملەرنى توپلاپ، قورسىقىدىن چىقىپ كەتكەن ئۈچەي-ۋاغلارنى قولى بىلەن توپلاپ ئەكېلىپ ئىچىگە تىقىپ، ئۇندىن كېيىن ئەدىيالغا يۆگەپ مانداق قىلغان ئەھۋاللار جىق بولدى. يەنى بۇلارنى، يەنى بۇ ئىنسانلار، بۇ، يەنى ئۆلگەن ئادەمنى كۆرمىگەن بالىلار ئەمدى. ئۆلگەن ئادەمنى كۆرمىگەن قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇنداق جاسارەتلىك ھالەتتە خىزمەت قىلغىنىنى كۆردۇق. 30 قېرىندىشىمىز ئاشۇ يەردە بىز قايتىپ كەلگەنگە قەدەر جەسەتلەرنى چىقىرىش، شۇ ئىشلارغا ياردەملەشكەن بولدى. يەنى بۇنى نېمە ئىش قىلىدۇ بۇلار؟ ماكىنىلەر بولسا، بۇ ئىنسانلار، يەنى قولى بىلەن قانداق قىلىدۇ دەپ سورىشى مۇمكىن قېرىنداشلار، ئىنسانلار. ئۇ بىر يەردە مۇنداق بىر ئىسسىقلىق ماكىنىسى، ماشىنا باركەن. بىر ئالەت. ئۈسكۈنە. ئالەتنى شۇ بىنانىڭكى تېگىگە مۇنداق ئەكىرىپ قويغاندىن كېيىن، شۇ يەردە بىر ئىسسىقلىق بولسا، ئىسسىقلىق دەرىجىسى بولۇپ قالسا، بۇ يەردە جانلىقلىق بولۇش ئېھتىمالى بار دەپ، شۇ يەرنى مۇنداق ماشىنىلار بىلەن ئەمەس، مۇنداق تىرناقلار بىلەن، قوللىرىمىز بىلەن تاتىلايدىغان گەپكەن ئەمدى. خوش. ھەتتا مەن قېرىنداشلىرىمغا ھەممىسىنى يەر تاتىلاشقا بېرىمىز دەپ مۇنداق گەپنى قىلدىم ئەمدى. يەر تاتىلايدىغان گەپ، يەنى نېمىلەرنى، سېمونتلارنى، توپىلارنى تاتىلاپ، ئاشۇنداق ئىش قىلىدىغان گەپكەن. ئۇندىن كېيىن 30 قېرىندىشىمىز بۇ يەرگە نېمە قىلدى، يەنە 20 قېرىندىشىمىز نېمىگە؟ تاماق ئېتىشقا نېمە قىلدۇق. بارغان كۈندىن تارتىپ قايتقانغا قەدەر بەزى ۋاقىتتا ئىككى ۋاق، بەزى ۋاقىتتا بىر ۋاق تاماق ئەتتۇق. ئۇيغۇرچە پولو ئەتكەن بولدۇق، سۇيۇقئاش ئەتكەن بولدۇق، شورپا سەپ بەرگەن بولدۇق. ئاساسەن بىزنىڭكى تاماقلىرىمىزنى شۇ يەردىكى قۇتقۇزۇش ئەترەتلىرى، ئەسكەرلەر، ساقچىلار، مۇشۇلار ئاساسەن ئىشلەتكەن، شۇلار تەمىنلەنگەن بولدى. ناھايىتى ياخشى بىر تەسىر بەردۇق دەپ ئويلايمەن. خوش، خوش. يەنى ئاشۇ يەردىكى بىزنى كۆرگەن ئادەملەر ھەمدە نۇرغۇنلىرى يىغلاپ كەتكەنلەر بولدى. يەنى بۇ سىلەر ئاجايىپ مىللەتكەنسىلەر. ئاشۇ ئۆزۈڭلارنىڭ دەردى شۇنداق چوڭ تۇرۇپ، بىزنى دەپ مۇشۇ يەرگە كەپسىلەر، ئاللا رازى بولسۇن دەپ قۇچاقلاپ يىغلىشىپ كەتكەنلەر بولدى. خوش، خوش. قالغان 10 كىشىنى بىز كۆك ئاي ئىنسانىي جەمئىيىتىدىن بىز بىلەن بىرلىكتە شۇ يەردىكى ئاپەت زېدىلەرگە تارقىتىش ئۈچۈن ئەۋەتكەن مەزمۇنلار بارتتى. ئۇ ماللار بارتتى. ئۇلارنى تارقاتتۇق. يەنى ھەر كۈنى شۇ تۇرغان ۋاقتىمىزدا ھەر كۈنى شۇ تارقىتىش بىلەن مەشغۇل بولدۇق. خوش. نەچچە مىڭ تال ئۇيغۇر نېنى سالغانتى. ئاللا رازى بولسۇن بۇ ياردەمنى قىلغان قېرىنداشلىرىمىزدىن. نانلارنى تارقاتتۇق. باشتا بىز شەھەر ئىچىدە تارقىتىپ تۇرۇپتىمىز. شەھەر ئىچىدە ئاساسەن نان باركەن. يەنى ئەكىرمەيمىز بار دەپ تۇرغانلار بولدى. كېيىن بۇ نانلارنى شۇ يېزىلارغا چىقساق، يېزىلاردا مۇنداق ئادەم بارمىغان يەرلەر باركەن. خوش، خوش. ئۇلار تالاش-تارتىشىپ بىر تال ناننى تۆت ئادەم ئالغان ئىشلار بولدى ئەمدى. تالىشىپ، ئاشۇنداق تارقاتتۇق. يەنى خىزمىتىمىز ناھايىتى ياخشى بولدى. ئاللاغا شۈكۈر. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن. دېگەنلىرىدەك، يەنى ئۇيغۇر خەلقى ئۈچۈن ئەسلى مەن پروگرامما ئاخىرىدا يەنە بەزى بىر مەخلۇقلارنىڭ بۇ ياردەم ھەققىدە گەپ قىلغان گەپلىرى ھەققىدە پاراڭلىشىمىز. لېكىن مۇشۇ ئەمدى ئۇيغۇرلارنىڭ بىر يۈزىنى يورۇق قىلغان، يەنى بېشىمىزدا شۇنچىۋالا ئاپەت تۇرۇپمۇ، يەنە ئۆزىمىز ياشاۋاتقان دۆلەتكە بولغان، ھەتتا بۇ يەردە ياشىمىغانلارمۇ باشقا دۆلەتلەردىن دەپ ئۆتكەنلىرىدەك نۇرغۇن ياردەم سەپەرۋەرلىكىگە ئاۋاز قوشۇپ، بۇ يەرگە ئەۋەتىلىپ، مۇشۇ يەرگە قېرىنداشلىرىمىزغا يەتكۈزۈلدى ئەمدى. ناھايىتى بىر گۈزەل بىر ھەم ئىنسانىي، ھەم مىللىي، ئەخلاقىي بىر بۇرچىمىز دەپ قاراشقا تېگىشلىك بىر ياخشىلىق بۇ، ئەلۋەتتە. ئابسالام ئەپەندىم، ئەمدى مۇشۇ سىلىنىڭكى مۇشۇ، سىزمۇ بۈگۈن مۇشۇ قەھرىمانماراشتىن ئاخشام ئادىيامان. ئادىياماندىن كەلدىڭىز سىز. بۇ رايونلاردا ئەلۋەتتە سىزمۇ تۇنجى كۈندىن باشلاپ نۇرغۇن ياشلار بىلەن ناھايىتى جىددىي خىزمەتلەرنى قىلدىڭلار. ئۇ يەردىكى سىزنىڭكى خىزمىتىڭىز ھەم كۆرگەنلىرىڭىز ھەققىدە بىراز مەلۇمات ئالغان بولساق. بىز 2-ئاينىڭ 6-كۈنىسى، شۇ يەر تەۋرەش بولغان كۈنىلا يولغا چىققان ئىدۇق، قەھرىمانماراشقا قاراپ. بىزنىڭ بۇ جىددىي ھەرىكىتىمىزنىڭكى سەۋەبلىرىنىڭ بىرى ئەيەردىكى جىددىي ئەھۋالغا قارىتا جىددىي ھەرىكەتكە ئۆتۈش، يەنە بىرسى شۇ يەردە قاپسىلىپ تۇرۇپ قالغان ئۇيغۇر ئوقۇغۇچىلار، ئائىلىلەرگە بىر ياردەملىشىش دېگەنگە ئوخشاش سەۋەبلەر بىلەن بىز بەك جىددىيلا يولغا چىقتۇق. خەۋەرنى كۆرۈپ، 1-2 سائەت ئىچىدىلا يولغا چىققان بولدۇق. بىزمۇ يولنىڭكى، ھاۋا رايىنىڭكى سەۋەبى تۈپەيلى 8 سائەت، 9 سائەت ئېشىپ كەتسە، 10 سائەت بارىدىغان يول 23 سائەت باردۇق. بۇنىڭكى نېمىسى شۇ يولدىكى ھاۋا رايىنىڭكى بەك ھەددىدىن زىيادە سوغۇپ قالغانلىقى تۈپەيلى، قار شىۋىرغان. بۇ تۈپەيلى بىز 23 سائەت يول ماڭدۇق. بىز قەھرىمانماراشنىڭ چېگراسىغا كىرىشتىن سەل ئاۋۋال شۇ يەردە خەۋىرى ئېلان ئېلىنمىغان ئابدۇللانىڭكى ساق-سالامەت ئىكەنلىكى خەۋىرىنى ئېلىپ، تەكبىرلەر بىلەن كىردۇق. ئەپسۇسكى، ماراشقا كىرىپ، ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى يېنىغا بارغان ۋاقتىمىزدا، 5 مىنۇت بۇرۇن جان ئۈزدى دېگەن خەۋەرنى ئېلىپ، كۆڭلىمىز ھەقىقەتەن يېرىم بولدى. بىزنىڭ تۇنجى قىلغان ئىشىمىز ئۇيغۇر ئايال بالىلارنى ئىستانبۇلغا ئەۋەتىش. بىز ئۆزىمىز كەلگەن ماشىنا بىلەن بۇ قېرىنداشلىرىمىزنى ئىستانبۇلغا يولغا سالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا قېرىندىشىمىزنىڭ يېنىغا بېرىپ، ئابدۇللا قېرىندىشىمىزنىمۇ بىز كەلگەن يەنە بىر ماشىنىغا سېلىپ، ئابدۇللا قېرىندىشىمىزنى يولغا سالدۇق. ئۇنىڭدىن كېيىنكى باسقۇچتا بىز ئىككى خىزمەتكە، بىرى شۇ جىددىي ياردەم قۇتقۇزۇش خىزمىتىگە تۇتۇش قىلدۇق، يەنە بىرسىگە شۇ مەيداندا تۇرۇپ، شۇ يەردىكى خەلققە شەرقىي تۈركىستاننىڭ تائاملىرىنى، ئۇيغۇر پولۇسىنى تەقدىم قىلىش ئۈچۈن غەيرەت قىلدۇق. ۋە بىز ئىھاھا ۋە باشقا قۇرۇملار بىلەن بىرلىكتە شۇ يەردە تاماق قىلىش ۋە باشقا خىزمەتلەردە ھەمدەمدە بولدۇق. ھەقىقەتەن ئۇ يەردىكى ئەھۋال ئىنساننى ئېچىندۇرىدۇ. چۈنكى بىز قەھرىمانماراش، ھاتاي، ئانتاكىيەدەك بەك ئېغىر ئەمەسكەن. خوش. ئېغىر، لېكىن ئانتاكىيەنىڭ، ھاتاينىڭكى خەۋەرلىرىنى كۆرۈپ، مەن ئۇ يەردىكى ئەھۋال نىسبەتەن ياخشى ئىكەن دېگەننى ھېس قىلدىم. چۈنكى قەھرىمانماراشتا ساق-سالامەت بىنالار، ئۆيلەرنى ئاندا-ساندا كۆرگىلى بولىدۇ. بىز بارغان زامانىمىزدىن تارتىپ ھاۋا ھەقىقەتەن سوغۇق بىر كۈنگە توغرا كېلىپ قالدى. سوغۇق بىلەن مۇجادىلە قىلىپ تۇرۇپ، ئىككى-ئۈچ كۈنىمىز شۇنىڭ بىلەن ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن ھاۋا ئامانلىشىشقا باشلىدى. شۇ جەرياندا بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭكى يىقىلىپ كەتكەن بىنالارنىڭ ئارىلىقىدىن جەسەت چىقارغانلىقىغا شاھىت بولدۇق. قېرىنداشلىرىمىزنىڭكى 7 سائەت جېدەللىشىپ، بىر جەسەتنىڭ يېرىمىنى چىقىرالىغانلىقىمىزنى شاھىت بولدۇق. شۇ يەردە تاماق ئېتىدىغان ئەسۋاب-ئۈسكۈنىلەرنىڭكى يېتەرلىك بولمىغانلىقى تۈپەيلى، بىز ئاشۇ تا 20 يىل، 30 يىل ئاۋۋال ۋەتەندە تاماق ئەتكەن ئۇسۇل بىلەن، خوش. ئاشۇ يەرنى كولاپ، ئوچاق ياساپ، ئوتان بىلەن پولا ئېتىپ، شۇنىڭ بىلەن تارقاتقان ئەھۋاللىرىمىز بولدى. ئەنە شۇ چېدىر رايونلىرى، يەر تەۋرەشتە ئۆيلىرى يىقىلىپ كەتكەنلەرنى چېدىرلارغا يەرلەشتۈرگەنكەن دۆلەت. شۇ چېدىر رايونىدا زۆرۈر بولغان تاماق ئېتىش ئۈسكۈنە ئەسۋابلىرى ئورۇنلىشىپ بولغۇچە، مۇشۇ بىزگە ئوخشاش باشقا ياردەم جەمئىيەتلىرى كۈندىلىك ئىككى-ئۈچ ۋاق تاماق يەتكۈزىدۇ. چۈنكى ئۇ چېدىرلاردا تاماق ئېتىدىغان بىر ئىمكانىيەت تېخى ئەمدى، ئۇ ئىمكانىيەتلەر ئەمدى يار بېرىلدى. ئۇ بىز بارغان تۇنجى كۈنلەردە ئۇنداق بىر ئىمكانىيەت يوق. خوش، خوش. شۇنداق بولغاندىن كېيىن بىز شۇ چېدىر رايونىدا 3000 كىشىلىك پولا ئېتىپ، 15 مىنۇت تۈگەپ كەتتى. ئىككىنچى قازاندا دەرھال ئاستىدى. شۇنىڭ بىلەن 1 سائەت، 1.5 سائەتتە ئىككىنچى قازىنىمىز تەييار بولدى. مۇشۇ شەكىلدە توختىماي دېگۈدەك كۈنلۈك 3000، 5000 كىشىلىك تاماق تارقاتتۇق. شۇ يەردە تۈرك تەشكىلاتلىرىنىڭكى تاماق تارقىتىش خىزمەتلىرىدە ۋەزىپە ئالغان بولدۇق. ئۇنىڭ سىرتىدا شۇ يەردىكى ئارىما قۇرتارما، ئەنقاز ئاستىغا كىرىدىغان، شۇ يەردە ئىنسان قۇتقۇزىدىغان خىزمەتلەردە ۋەزىپە ئالغان بولدۇق. مەن بۇ نۇقتىدا مەن بىلەن بىللە بارغان 18 قېرىندىشىم بار. مەن بۇ قېرىنداشلىرىمنىڭ ھەر بىرىگە ئايرىم-ئايرىم رەھمەت ئېيتىمەن. چۈنكى ئا يەردە بىزنىڭ كۆرگىنىمىز ئىنسانىي نۇقتىدىن ھەقىقەتەن ئېغىر بىر مۇشەققەتتى. بىز ئا يەردە 0دىن تۆۋەن 7-8 دەرىجىلىك ھاۋادا، ئۈستى كوزۇپكىسى بار ماشىنىلاردا شۇ سوغۇقنى ئىككى قاتلاپ ئايلىنىشقا توغرا كەپ قالدى. شۇ ئەھۋالدا، شۇ شارائىتتا قېرىنداشلىرىمىز ۋاي دېمەي، ۋايجان دېمەي، ئاللا شۇنىڭغا ئەجىر ساۋاب بېرىدۇ دېگەن ئىمان بىلەن مۇستەھكەم تۇرۇپ بەردى. مەن ئانىڭغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. قەھرىمانماراشنىڭكى خىزمەتنىڭ رېلىسىگە چۈشۈش ئۈچۈن تەقرىبەن 10 كۈندىن ئارتۇق زامان كەتتى. ۋە دۈشەنبە كۈنىسى ئېتىبارى بىلەن بەزى ساق قالغان دۆلەت بىنالىرى، دۆلەت ئورگانلىرى ئەمدى-ئەمدى خىزمەت چۈشۈشكە باشلىدى. بولمىسا بىز بارغان ۋاقىت، بىز تۇنجى كۈنىسى بەلەدىيەنىڭ بىناسىدا، بەلەدىيە بىناسىنىڭ كورىدورىغا ئەدىيال سېلىپ ياتتۇق. چۈنكى باشقا ياتقۇدەك، بېشىمىزنى كۆتۈرگۈدەك يەر يوق. ئىككى دانە تاللىشىمىز بولدى بىزگە. بىر تەنتەربىيە زالىنىڭكى تاماشىبىن ئورۇندۇقى، ياكى بولماي قېلىپ قالسا بەلەدىيەنىڭكى كورىدورى. كورىدورغا ئۆزىمىز ئېلىۋالغان ئەدىياللىرىمىزنى ئاستىمىزغا سېلىپ شۇنىڭ بىلەن ياتتۇق. ئەتىدىن ئېتىبارەن قەھرىمانماراش پاي چەك ئىدارىسىنىڭكى بىناسىنى يەنە شۇ كورىدوردا، شۇ يەردە تۇردۇق. قەھرىمانماراشتىن قايتقان قەدەر شۇ يەردە تۇردۇق. مەقسەت، ئايەرنىڭكى شارائىتى، كونتېينېر ئۆيلەر ياكى چېدىرلار بىز بارغان ۋاقتىدا تېخى تامامەن ئومۇملىشىپ بولغان ئەھۋال يوقتى. ئەمدى تېخى كونتېينېرلار يېڭى-يېڭى كېلىۋاتىدۇ. چېدىرلارنىڭ ئومۇملىشىش ئەھۋالى ئەمدى تاماملاندى. ھازىرقى ۋەزىيەتتە ئەمدى پېئلىي مەيداندا ساھەدىكى خىزمەتتىن بەكرەك ئىقتىسادىي ۋە ماددىي ياردەم بەكرەك ئەھمىيەتتە بولاۋاتىدۇ. چۈنكى ئەمدى بىنا كولايدىغان ئەنقازنىڭ ئىچىدىن جەسەت ياكى تىرىك چىقىرىدىغان ئىشلار ئاساسەن تۈگەپ بىر يەرگە باردى. ئەمدىلىكتە شۇ بىنانىڭكى توپا يىغىنلىرىنى، تۆمۈرلىرىنى ئايرىپ تۇرۇپ بىر تەرەپ قىلىدىغان نۇقتىغا كەلدى. ئادىياماندىمۇ شۇ نەرسىنى كۆردۇق، قەھرىمانماراشتىمۇ شۇ. ھازىرقى ئەھۋال، بىز نېمىگە، ئادىيامانغا چوڭ بىر يۈك ماشىنىسىدا ئېھتىياجلىق بولغان يوتقان، كىيىم-كېچەك دېگەنگە ئوخشاش نەرسە-كېرەكلەرنى ئېلىپ باردۇق. ئۈلۈشكۈن چۈشۈرۈپ بەردۇق بىز. خوش، خوش. شۇ يەردە كۆرگەن نەرسىمىز قۇرۇ غىدا دەيدىغۇ تۈركلەر، ھېلىقى گۈرۈچ، يو دېگەنگە ئوخشاش تاماق ئېتىش ئۈچۈن لازىم بولىدىغان يېمەكلىك غىزا مەھسۇلاتلىرى شۇنى سوراۋاتىدۇ ھازىر. ئاۋۇ جىددىي ئېھتىياج بولاۋاتىدۇ دەپ شۇنىڭ نېمىسى بولاۋاتىدۇ. چۈنكى تامامەن ھېلىقى بار نەرسىمۇ بىنانىڭ ئاستىدا قىلىپ ئىشلىتىلگىلى بولمايدىغان ھالەتكە كەپ قالغان بولغان. تۈنۈگۈن بىز ئىھانىڭكى بىناسىنىڭ ئالدىغا باردۇق. ئىھانىڭكى ياندىكى بىنا پۈتۈنلەي يەر بىلەن بىر، ئادىياماندا. ئاشۇ يەردىكى. ھە. ئادىياماندىكى ئىھا بىناسى يوق، ئىھا بىناسىنىڭ يېنى يوق. يېنىدىكى بىنا پۈتۈنلەي چۆكۈپ كېتىپتۇ. خوش. ئاشۇ ئىھانىڭ ئامبىرىدا تارقىتىمىز دەپ تەييار قىلىپ قويغان زەيتۇن كۆردۇق. ئۇ ئىشلەتكىلى بولمايدىغان بولۇپ كېتىگلىك ئۇ نەرسە. خوش. مەۋجۇت يېگىلى بولىدىغان نەرسىنىڭمۇ ئىنسانىي ئىشلىتىلىشكە مۇسائىت بولمىغان بىر ۋەزىيەتتە بولغانلىقىنى كۆردۇق. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ئايەردە ساھەدە مەيداندىكى جىددىي خىزمەت بىر قۇر بېسىقىپ تاماق ئېتىپ تارقىتىش بولسۇن ياكى ئىزدەش، قۇتقۇزۇش ۋە چۆكۈپ كەتكەن بىنالارنىڭ ئاستىدىن ئىنسان ياكى جەسەت ئىزدەش خىزمەتلىرى بىر قۇر تۈگىگەن بىلەن، ئايەردىكى ياردەمگە بولغان ئېھتىياجنىڭ تۈگىگىنى يوق. خوش، خوش. ئايەردە ھازىر خىلمۇ خىل. مەسىلەن، بىز كىيىم-كېچەك ئاپىرىپ بەردۇق. مەن ئانداق دۇئانى بۇرۇن شاھىت بولمىغان. 20-30 ئادەمدىن ئايرىم-ئايرىم بىرمۇ بىر دۇئا ئالدىم مەن. بەك ئېھتىياجلىقتى مۇشۇ بىر نەرسە. خوش، خوش، خوش. قىسقىسى، ئەھۋال ھەقىقەتەن ئېغىر. 10 شەھەرنىڭكى نورمال بىر ھاياتنى داۋاملاشتۇرالايدىغان ھالەتتىن باشقا بىر پاجىئەلىك ھالەتكە ئايلىنىپ قالغانلىقىنىڭ ئۆزى ئويلىنىشقا بىر سىلكىنىشكە تېگىشلىك بىر ھادىسە دەپ قارايمەن. خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك ئابدۇرېھىم ئەپەندىم، ئەمدى سىلەر ئەلۋەتتە كۆك ئاي ئىنسانىي جەمئىيىتى نۇرغۇن باشتىن تارتىپ، يۇقىرىدىمۇ سۆزلەپ ئۆتۈلدى. بۇ خىزمەتلەرنىڭ ناھايىتى جانلىق ئېلىپ بېرىلىشى ئۈچۈن ئىستانبۇلدا تۇرۇپ، ئالدىنقى سەپكە داۋاملىق بۇ نەرسىلەرنى يەتكۈزۈپ تۇرۇۋاتىسىلەر ئەمدى. بىز سىز بىلەن بىر نەچچە قېتىم سۆھبەت قىلدۇق ئىلگىرىكى. ئەمدى ھازىرقى ئاخشام قايتىپ كەلگەن ئىشلار بىلەن ئۆتكەن قېتىملىق سۆھبىتىمىزدىن كېيىن يەنە قانداق بۇ چاقىرىقلار نەدىن نەگە كەلدى؟ يا خەلقىمىز، ئەلۋەتتە، بۈگۈن تېخىمۇ يەرگە سىلەر بىر ئۈچىنچى يۈك ماشىنىسىنى ھاتايغا ماڭغۇزۇۋېتىپلا كىرىشىڭلار. بۇ يەنە ياردەم خىزمەتلىرى ھەققىدە بىراز بۈگۈنكى يېڭى ئەھۋالدىن مەلۇمات بەرگەن بولسىڭىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بۇ تۈركىيەنىڭ بېشىغا كەلگەن بۇ ئاپەت يۈز بەرگەندىن بېرى ئىستانبۇلدا ياشاۋاتقان تەشكىلاتلار، تەشكىلاتلار بىرلىكى، ئالىملار بىرلىكى، نۇزۇگۇم ئائىلە كۈلتۈر دەرنىكى، ماۋى ھىلال ئىنسانىي ياردەم جەمئىيىتى، پۈتۈن جامائەت، جەمئىيەت، دەرنەك، بۇلار ھەممىمىز بىر ئاياغقا كېلىپ توپلىنىپ، جان دىلىمىز بىلەن بۇ خىزمەتنى باشلىتىپ داۋام قىلغان بولدۇق. بۇ پائالىيەتنىڭ نەتىجىسىدە 100دىن ئارتۇق قېرىندىشىمىز، 300گە يېقىن قېرىندىشىمىز تىزىملاتقان بولدى. شۇ ياردەمگە، ئاجىل ياردەمگە بارىمىز دەپ. بۇلاردىن 100دىن ئارتۇق قېرىندىشىمىزنىڭكى تاماق ئېتەلەيدىغان ۋە جىسمانىي كۈچ-قۇۋۋىتى بار، ئىش قىلالايدىغان قېرىنداشلىرىمىزدىن 100دىن ئارتۇق قېرىندىشىمىز ئەمەلىي مەيدانغا بېرىپ، بۈگۈن ھازىر يولدا كېلىۋاتقان قېرىنداشلىرىمىز بار. بۈگۈن ئېتىبارى بىلەن يەردىكى ئەمەلىي قىلىۋاتقان خىزمىتىمىز تاماق ئېتىش ۋە ئوردىكى ياردەم قىلىش پائالىيەت قىلىۋاتقان قېرىنداشلىرىمىز بۈگۈن ئېتىبارى بىلەن تۈركىيەگە قايتىپ، ئىستانبۇلغا قايتىپ كېلىۋاتىدۇ. بۈگۈن بىز ھاتايغا يەنە بىر تىر ھازىرلىدۇق. بۇ تىردا 11 خىل نەرسە. يوتقان، بەتتانىيە، كىيىم-كېچەك، ئىچ كىيىم، خورما، ئاجىل ياردەم چانتىسى، گىدا، بۇ نېمىلەردىن بىر تىر ھازىرلىغان بولدۇق. بۇ تىرغا ئالىملار بىرلىكىدىن مەھمۇتجان داموللام، ماۋى ھىلالدىن مەن، تەشكىلاتلار بىرلىكىدىن مۇساجان، دىگەر قېرىنداشلىرىمىزدىن ئالتە كىشى بۇ كېچە يولغا چىقىمىز. ھاتايدا بۇ بىر تىر مالىزىمىنى ئوردا خەلققە ئېھتىياجلىق ئائىلىلەرگە تارقىتىش ئۈچۈن بۈگۈن كەچ يولغا چىقىمىز. بۇ پائالىيەتنى ئېلىپ بارىمىز. بىز ئەمدى بۇنى ھازىرغىچىلىق ئۇ يەردىكى مۇنداق جان قۇتۇلدۇرىدىغان، ئۇ يەردىكى ئاجىل ھېلىقى خىزمەت قىلىۋاتقانلارغا ماددىي دەستەك بېرىدىغان پائالىيەتنى ئېلىپ بارغانتۇق. ئەمدى بۇنىڭدىن كېيىن لوجىستىك ياردەم. ئەمدى ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىز نېمىگە ئېھتىياج دېسە، شۇ ساھەدە قېرىنداشلىرىمىزغا ياردەمچى بولۇشقا يەنە خىزمىتىمىزنى داۋام قىلىمىز. ھازىرغىچىلىق بۈگۈن كۈن ئېتىبارى بىلەن بىزدىن بىر 2 مىليون 200 مىڭ لىراغا يېقىن پۇل ماۋى ھىلالغا توپلاندى. بۇنىڭدىن ئەمەلىي مېڭىۋاتقان باشتىن باشلاپمۇ ياكى؟ باشتىن باشلاپ ھازىرغىچىلىق 2 مىليون 200 مىڭ لىرا رەسمىي ھېسابىمىزغا بۇ ماددىي ياردەم كەلگەن بولدى. بۇ ياردەمنى كەلگەندىن بېرى قېرىنداشلىرىمىزنى ئەۋەتىش ۋە يەردىكى ئۇنىڭغا مۇشۇ يۈك ماشىنىسىغا ھەر خىل ماللارنى ئېلىپ، كەلگەن پۇللار يوللايسىلەر. ئېلىپ، مۇشۇنى يوللاپ، ھازىر شۇنداق قىلىۋاتىمىز. بۇنىڭدىن كېيىنمۇ يەنە بۇ خىزمىتىمىز داۋام. خەلقىمىزنىڭكى نېمىگە ئېھتىياجى بولسا. ئۇ ئۆتكەندە مانا بىر قەلب سەپەرۋەرلىكىگە ئىئانە قىلغان 1 مىليون 357 مىڭ لىرا سىرتمۇ؟ شۇ ئاشۇنىڭ ئىچىدە. ئاشۇنىڭ ئىچىدە. خوش. ئاشۇنىڭ ئىچىدە. بىز ھېلىقى 100 دانە چادىر ئائىلە، ئۇلۇسلارئاراسى خەلقئارا ئوقۇغۇچىلارغا دەپ ھېلىقى 100 دانە چادىر نېمە قىلغانتۇق. شۇ ماددىي ياردەم نېمىدە. ئىچىدە. پەقەت كۆكئاينىڭ قىلغىنىغۇ بۇ؟ كۆكئاينىڭ قىلغان ياردىمىز، ھە. 800 مىڭ لىرا رەسمىي، 1 مىليون 350 نەچچە مىڭ لىرا، شۇ بىلەن 2 مىليون 200 مىڭ لىراغا يېقىن رەسمىي مەبلەغ بىزنىڭ رەسمىي ھېسابىمىزغا كەلگەن بولدى. بۇ ياردەملەرنى قىلىۋاتىمىز. خوش. ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ھەققىدە ئەڭ ئاخىرىدا سىز بىلەن سۆھبەت قىلغان ۋاقتىمىزدا مەخسۇس شۇلار ئۈچۈن قىلغانتۇق ئەمدى. ئۇلارنىڭكى ئورۇنلاشتۇرۇلۇشى، ئۆيلەرگە ئورۇنلاشتۇرۇلۇشى. ئۇ قېرىنداشلىرىمىزدىنمۇ بىر ئىككى قېرىندىشىمىز كونياغا ئورۇنلىشىپتۇ. ئۇنىڭدىن خەۋىرىمىز بار. ئۇنىڭ ئۈچۈن ئىستانبۇلدىن بىر ئىككىيلەن ئورۇنلىشتى، يەنە ئورۇنلاشمىغان ئائىلىلەرمۇ بار. ئۇلارمۇ شۇ ئۆز ھالى بىلەن ئورۇنلىشىشقا تىرىشىپ كېتىۋاتىدۇ. خوش، ئاللا رازى بولسۇن. ئەمدى ھەقىقەتەن بىز پروگراممىنىڭ بېشىدىمۇ ھېلىقى دېدىم، ئەمدى پۈتۈن پەقەت تۈركىيەدىكى ئۇيغۇرلىرىمىز ئەلۋەتتە مۇشەدە بولغانلىقى ئۈچۈن ئالدىنقى سەپلەردە جاپالىق خىزمەتلەرنى قىلدىڭلار. ئۇيغۇر پۈتۈن ئەلۋەتتە بۇلار ئەمدى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن نۇرغۇن ياردەملەر ئىقتىسادىي جەھەتتىن كەلدى، ھەر خىل شەكىلدە يەتكۈزۈلدى. ھەممىسىنى بىز تۈنۈگۈنمۇ مۇشۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى، تۈركىيەدىكى خەلقىمىزنىڭكى ياردەملىرىنىڭ ھەممىسىنى ئومۇمىي شەكىلدە بىر سانلىق مەلۇمات شەكلىدە ئېلان قىلدۇق. 20 نەچچە مىليون ۋە بەلكىم بۈگۈنگىچە ھازىرغىچە ئېشىپ بولغان بولۇشى مۇمكىن لىرا بولغانلىقىنى. بۇ ئەمدى ياردەم ئەلۋەتتە بولغاندىن كېيىن، مەسىلەن، سىلەرگىمۇ بەلكىم كۆكئاي بولۇش سۈپىتىڭلار بىلەن ھەر خىل پىكىرلەر كەلگەن بولۇشى مۇمكىن. ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بەزەن ھەر قانداق بىر ئىش بولسا، ئاشۇنداق بىر خىل گەپلەر چىقماي قالمايدىكەن بۇ مىللەتنىڭ ئىچىدە شۇ. نورمال. ھە. بىز سىز بىلەنمۇ نۇرغۇن قېتىم سۆھبەت قىلغان ۋاقتىدا، بۇ جەمئىيەتكە كەلگەن بىر ئادەم، ياخشىلىق قىلماقچى بولغان ئادەمگە سىلەر پەقەت بىر ۋاسىتىچىلىق رولىنى ئوينايدىغانلىقىڭلارنى، بىر ئادەم ماۋۇ زاكىتىم، ئۇنى پالانىغا بىرسى دەپ ئەكەلسە، شۇنى شۇ شەكىلدە بېرىدىغانلىقىڭىز دېگەن نەچچە قېتىم دېدۇق بولمىسا بۇ يەردە پروگراممىدا. يەنە ئاشۇنداق بۇ ياردەملەرگە ئەلۋەتتە بۇ مېنىڭ مىللىتىمنىڭكى يۈزىنى يورۇتىدىغان بىر ئىش دەيدىغانلار كۆپ بولسىمۇ، يەنە بىر تۈركۈم ئىنسانلار مۇشۇنداق گەپنى قىلغان ۋاقتىدا، ئۇيغۇرلار ئۈچۈن چىقمىغانتى بۇ پۇل، ئا ئۈچۈن چىقمىغانتى دەپ مۇشۇنداق بىزنىڭ ۋەتىنىمىز ئانداق ھالەتتە تۇرسا نېمە ئىش قىلىدۇ، بۇلارنىڭ دۆلىتى تۇرسا ئۇ بۇ دېگەندەك گەپلەرنى چىقىرىپ، يەنە مىللەتنىڭ بېشىنى بەزىدە قايمۇقتۇرىدىغان ئىشلار بولۇپ تۇرىدىكەن ئەمدى. سىلەر ئەمدى مۇشۇنداق پىكىرلەرگە قانداق قارايسىلەر؟ بىر ئىككى ئېغىزدىن بىر گەپ بىلەن. بۇنىڭدا ئەمدى بىز، سىزدىن باشلامدۇق ياكى؟ ئەمدى مۇنداق مەسىلە بۇ. بىرىنچىسى، ئۇيغۇرلارغا چىقمىغانتى بۇ گەپ، بۇ مۇنداق پۇل دېسە، بۇ توغرا ئەمەس. ئۇيغۇرلارغا تارىختا ئۇيغۇرلىرىمىز ئۇيغۇر ئۈچۈن، ئۇيغۇرنىڭكى ھەرىكىتى ئۈچۈن، جىھادى ئۈچۈن، دۆلىتى ئۈچۈن نۇرغۇنلىغان پىداكارلىقنى قىلىپ، ئوتتۇرىغا پۇل تاشلاپ، ئاياللىرىمىز ھەتتا قول-قولىدىكى مونچاقلىرىنى، بىلىكىدىكى بىلەزىكلەرنى بېرىپ قىلغان ھادىسىلەر ناھايىتى جىق. خوش، خوش. ئۇيغۇرلار ئۈچۈنمۇ چىقىدۇ. يەنى بۇ تۈركلەرگە ئۆزىنىڭ، يەنى ئۆزىنىڭكى بىر تۇغقىنى بولغان، يەنى قېرىندىشى بولغان بىر مىللەتكە مۇنچىلىك بىر نەرسىنى قىلغان مىللەت، ئەلۋەتتە، ئۆزىنىڭكى خۇسۇسىي مىللىتىگە، ئۆزىنىڭ قېنى، دىلى، ھەممە نەرسە بىر بولغان، دىنى بىر بولغان ئۆزىنىڭ مىللىتىگە، ئەلۋەتتە، زامانى كەلگەن ۋاقىت، ۋاقتى كەلگەن ۋاقىتتا ھەسسە-ھەسسىلەپ چىقىرىدىغانلىقىنى كۆرسەتتى ئەمدى. بۇ مەن مۇشۇنداق چۈشىنىمەن. يەنى بۇ تۈركىيە، تۈرك خەلقىگە مۇشۇنداق، مەيلى تۈركىيەدە بولسۇن، مەيلى ئاۋروپادا بولسۇن، مەيلى ئوتتۇرا ئاسىيادا بولسۇن، نەدە بولسۇن، قېرىنداشلىرىمىز شۇنداق پىداكارلىق بىلەن بۇ ماددىي مالىيە بىلەن توپلىدى، ئەۋەتكەن بولدى، توپلانغان بولدى. بۇ توپلىنىش، يەنى كەلگۈسىدە مۇشۇنداق ئۇيغۇرلاردىنمۇ مۇشۇنداق بىر ياخشى بىر، مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالسا، مەيلى پالاكەت بولسۇن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مۇھاپىزە قىلسۇن. مەيلى بىر ھەرىكەت بولسۇن، خىتايدىن قۇتۇلۇش ھەرىكەتلىرى بولسۇن. سەپەرۋەرلىك ئېلان قىلىنغان ۋاقتىدا، يەنى ئۇيغۇر خەلقى ئۆزىنىڭ داۋاسى ئۈچۈن نەقەدەر بىر نەرسە چىقىرىدىغانلىقىنى بۇنى نامايان قىلدى بۇ. شۇنىڭ ئىسپاتى بۇ. ئىككىنچى مەسىلە شۇ مەسىلە. بۇنى ئۇيغۇرلارغا نېمە ئۈچۈن بۇنى بېرىلمەيدۇ؟ ئايەگە نېمىشقا بېرىلىدۇ؟ ئۇيغۇرلارغا چىققان بۇ ۋاققا قەدەر مۇنداق قىلمىدى دېسە، يەنە بىر خاتالىق بار. بۇ ۋاققا قەدەر كۆك ئاي ئىنسانىي جەمئىيىتى قۇرۇلغان ۋاقتىدىن تارتىپ، ھەتتا كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتى قۇرۇلۇشتىن بۇرۇن، مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى سوتسىيال خىزمەتلەر بۆلۈمىدە نېمەتۇللا قارىم شۇ بۆلۈمدىن كەلگەن ئادەم. شۇ ۋاقىتتىن تارتىپ بىز ئۇيغۇرغا ياردەم قىلىپ كەلدۇق. يەنى بۇ ياردەمنى كىمدىن كەلدى يەنە؟ ئۆزىمىزنىڭ ئۇيغۇر مىللىتىدىن كەلدى. بۇ كەلگەن ياردەملەرنى ئۇيغۇر مىللىتىگە بىز قىلىپ كەلدۇق. خوش، خوش. كەم قىلمىدۇق ئەمەس. يەنى كۆك ئاي ئىنسانىي ياردەم جەمئىيىتىنىڭكى بۇ ۋاقىتقا قەدەر قىلغان مىليون مىليونلىغان پۇلنى بىزنىڭ ئۇيغۇر خەلقىمىزگە خەجلىدى. خوش. تارقاتتى. نۇرغۇن گەپلەر بولدى. بۇنى تارقاتمىدى دېسە، ئەمدى بۇ ئاپئوچۇق بولغان بىر نەرسىنى، كۈننى، بۇ كۈن يوق دېگەنلىك بولىدۇ. خوش، خوش. ئۈچىنچى مەسىلە، بىر ئادەم بىر يەرگە بىر ياخشىلىق قىلماقچى بولسا، بىر نەرسە قىلماقچى بولسا، ئۇ ئادەمنىڭ بىر شەرتى بولىدۇ. يەنى سىلىگە مەسىلەن، بىر نەرسە، پالان يەر، بۇنداق بىر ئىشقا بىر ئىئانەم بارتى، بىر ياردىمىم بارتى دېسىلە، سىلەر ماقۇل، ھە، ئەكەلسە دەيلى. ئۇندىن كېيىن ئۇ ئادەم نېمە دەيدۇ سىلىگە دېسىلە، بۇ ياردەم يا يېتىملەر ئۈچۈن خەجلەيسىز، ياكى تۇل ئاياللار ئۈچۈن خەجلەيسىز، ياكى ئوقۇغۇچىلار ئۈچۈن خەجلەيسىز، ياكى مەسچىت سېلىش ئۈچۈن خەجلەيسىز، ياكى كىتاب بېسىش ئۈچۈن خەجلەيسىز دەپ، بۇنىڭ تۈرىنى ئاشۇ ئادەمنى بەلگىلەپ بېرىدۇ ئۇنى. ئەگەر سىز ئامانەت ئالغۇچى، يەنى ئۇلارنىڭ ئامانىتى سىزگە كەلدى. سىزگە كەلگەندىن كېيىن ئۇ ئادەملەر، مانا مەدرىسە قىلىڭ دەپ كەلگەن بولسا بىر نەرسە، ئۇ مەدرىسە قىلماي، كىتاب بېسىشقا ئۇ پۇلنى خەجلىتىپ قويسىڭىز، خەجلەپ قويسىڭىز، ئامانەتكە خىيانەت قىلغان بولىسىز. خوش، خوش. مەسىلەن، قۇربانلىق قىلىڭ. مانا بىر ئادەملەر، مەسىلەن، بىر 30-40 قوينىڭكى پۇلىسىنى ئەۋەتىپ، مانا شۇ ئۇيغۇر خەلقىگە قۇربانلىق قىلىپ بېرەسىلەر دېسە، ئۇنى ئاپىرىپ، قۇربانلىق بۇ ئادەمنىڭ گۆشى بار، يېمىسىمۇ بولىدۇ. باشقا يەردىن كەپ تۇرىدىغۇ، مانا مەن بۇنى يېتىم ھەسىرلەرگە بېرىۋېتەي دېسە، جائىز ئەمەس ئۇ، توغرا ئەمەس. خوش. ئۇ ئامانەتكە خىيانەت قىلغان بولدى. ئەمدى بۇ يەردىمۇ ئەمدى بۇ توپلانغان پۇللار ئاساسەن ئاشۇ ئادەملەرنىڭكى مۇشۇ تۈركىيەدە مۇشۇ ئاپەتتە زەرەر كۆرگەن ئىنسانلارغا تارقىتىپ بەرسىڭلار دەپ، شۇنىڭغا ئەۋەتكەن نەرسە. خوش. يەنى بۇ تۈركىيەدە ئاپەتكە ئۇچرىغان ئادەملەرگە بېرىڭلار دېسە، بىز بۇنى ئاپقىلىپ، ماۋۇ ئۆزىمىزنىڭكى مۆھتاج ئىنسانلارغا بىز بەرسەك، بۇ قايسى، نە شەرىئەتكە ئۇيمايدۇ، خوش، خوش. نە ئىنسانلىققا ئۇيمايدىغان نەرسە. دېمەك، تەشكىلاتلار بىرلىكىنىڭكى بىر قەلب سەپەرۋەرلىكىدە ئىئانە قىلغان 1 مىليون ۋە بىر ھەپتە ئىچىدە 7 مىليونلۇق نەرسە كېرەكلەرنى يەتكۈزىمىز دەپ ۋەدە قىلىش ھەممىسى ئاشۇ شەكىلدە كەلگەن. ئاشۇنداق نەرسە، ئاشۇ كەلگەن شەكىلدە، شەرتلىك نەرسىلەر ئۇ. خوش، خوش. ئۆزىمىز چاغلاپ تەسەررۇپ قىلالايدىغان نەرسە ئەمەس. خوش. بۇنى بىلىش لازىم مىللەتنىڭكى. ھۆرمەتلىك رەئىس، ئۇنداق بولسا، سىزمۇ ئاشۇ. بۇ مەسىلىدە ئەمدى بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرى، ئۇيغۇر مىللىتى بولۇش سۈپىتىمىز بىلەن يوقلۇق دېگەن نېمە؟ ئۆيسىز قالغانلىق، كىيىم-كېچەكسىز قالغانلىق، مېھىر-شەپقەتسىز قالغانلىقنىڭ نېمىلىكىنى ئەڭ دەسلەپتە ھېس قىلىدىغان بىر مىللەت، بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ تۈركىيەنىڭ بېشىغا كەلگەن بۇ ئاپەت 120 دانە ئاتوم بومبىسىدىنمۇ زىيادە تۈركىيەگە زىيان بولدى. 10 دانە شەھەر، 500 دەۋاتىدۇ. ئاينى دەيدۇ. 10 دانە شەھەر نورمال ھازىرقى ياشاۋاتقان ھالەتتىن بىر دەقىقە ئىچىدە بۇزۇلۇپ كەتتى دېگەن گەپ. مۇشۇنچىلا بالايىئاپەت بۇ تۈركىيە مۇسۇلمانلىرىنىڭ، تۈركىيە ئىنسانلىرىنىڭ بېشىغا كەلگەن بۇ سائەت، بۇ كۈندە پۈتۈن دۇنيادىكى ئىنسانلىق ئالىمى ھەرىكەتكە ئۆتتى. تۈركىيەنى ياخشى كۆرىدىغان، كۆرمەيدىغان، مۇسۇلمان بولغان، بولمىغان، ھەتتا غەيرىي مۇسلىملارمۇ بۇ تۈركىيەنىڭ يېنىدا تۇرۇشقا، بۇ زۇلۇمغا ئۇچرىغان بۇ مىللەتكە ياردەم قىلىشقا ھەرىكەتكە ئۆتتى. ھېچبىر دەۋلەتتىن بىز خەۋەرلەردە ئاڭلىمىدۇقكى، بىز مۇ يەردە ئاچ قالدۇق، ئامېرىكىنىڭ ئارقا كوچىدا ئاچ قالغان قارا تەنلىك ئىنسانلار بار. ئاشۇلارمۇ ياردەم قىلغان ۋاقتى، بىز ما يەردە بىز ئاچ قالساق، نېمىشقا تۈركىيەگە ياردەم قىلدۇق؟ تۈركىيە بىزنىڭ دۈشمىنىمىز دېگەن گەپنى قارا تەنلىكتىن بىز ئاڭلىمىغلىق. ئەمما مەلەسەپ بىزنىڭكى كارىۋات تاقىۋالغان، مەلۇم ئاشۇ ئۆيدە يوققاندىن چىقماي ئولتۇرۇپ توردا ئادەم تىللايدىغان قېرىنداشلىرىمىز مەلۇم گەپلەرنى دەپتۇ. ئۇ دېگەنلەر دېسۇن. بىز بۇنى، بىزمۇ شۇ دۇنيا ئىنسانىيەتلىرىنىڭ قاتارىدا، بىرىنچىسىدىن بىز مۇسۇلمان، ئىككىنچىسىدىن بىز تۈرك بولغانلىقىمىز ئۈچۈن، بۇ مىللەتنىڭ يېنىدا تۇرۇشنى بىز ئىمانىي، ئىنسانىي مەجبۇرىيىتىمىز دەپ ھېس قىلدۇق. شۇنىڭ بىلەن ئورتىغا چىقتۇق. ئەلھەمدۇلىللا، بۇ 15 كۈن ئىچىدە مىليونلارچە پۇل، مىليونلارچە مەبلەغ توپلاندى. نېمە دەپ كەلگەن بولسا، ئاشاگە بەردۇق. بىز پەقەت كۆپۈرلۈك، يەنى كەۋرۈكلۈك رول ئوينىدۇق. ما تەرەپتىن ئالدۇق، ما تەرەپكە بەردۇق. ما تەرەپتىن بىر ھېساب ئالىدىغان بىر ئۇغاۋالا ئەركەك ۋە ئۇغاۋالا ئىنسان بولۇپ قالسا، شۇلا كېلىپ، قېرىندىشىم، ما پۇلنى نېمە ئىش قىلدىڭىز، نېمە قىلدىڭىز دەپ بىزدىن بىر ھېساب ئالغىلى كەلسە ئالدىمىزغا، ھېساب بېرەلەيدىغان يەردە. تېخى بىز ھازىرغىچىلىق ما تىرماق تەتلەپ قالغان ئىشنى قىلمىدۇق. خوش. بىز 17 ياشىمدا خىتاينىڭ تۈرمىسىگە كىرىپ، مۇسۇلمان بولغانلىقىمىز، تۈرك بولغانلىقىمىز ئۈچۈن خىتاينىڭ زۇلمىنى تېتىپ چىققان ئىنسانلار. مۇ يەرگە چىقىپ، چەت ئەلدە تىجارەتتە زىيان تارتقاندىن كېيىن، يا مەكتەپلىرى بالام ئوقۇيالماي قالغانلىقى ئۈچۈن، يا ئىش ئالمىغانلىقى ئۈچۈن كىرىۋالغان ئىشلار داۋا ئەمەس بۇ. بىز بۇ داۋاغا قان تەرىمىز بىلەن تىرىشىپ كېلىۋاتقان داۋا ماۋۇ. بىز ماھىقى 30 يىللىق چوڭ ئۇستازلىرىمىز، ئاكىلىرىمىز، شەيخلىرىمىز بۇ 30 يىللىق بىر ئېمىكىنى بەرگەن بىر خىزمەت. بۇ قوپاپ لېكىن چىقىپ، مىليوننى ئاڭلاپ باقمىغان، ئەقىلدىن ئىنسانلار چىقىپ، مىليون دېگەن گەپ بەك جىق گەپ بولغاندىكىن، بۇ ئەجەب بۇنى مەن ئۇيغۇرلۇق بىلەن مۇنداق قىپتۇ يا دەپ گەپ قىلىدىغانلار ئەۋۋەل بىر ئىنساپقا كەلسۇن. بىز بۇ ئىشنىڭ بېشىنى تارتىپ دېدۇق، قېرىنداشلار، ئىنساپ قىلىڭلار. بۈگۈن بىز تۈركىيەنىڭ قارا كۈندە، قارا كۈن كەلگەن بېشىدا بىزنىڭ ئىنسانىي، ئىمانىي مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىش پۇرسىتى بۇ. بۇ پۇرسەتتە قولدىن كەلگەن ئىمكانى بار قېرىنداشلار، ئورتىغا چىقىڭلار دېدۇق. چىقتى قېرىنداشلار. مىشەدە مەن گېپىڭىزنى مۇشۇ بىر ئوتتۇرىغا بىر قىستۇرما قىستۇرسام، ھېلىھەم مۇشۇ سەپەرۋەرلىك داۋام قىلىۋاتقان مەزگىلدىمۇ ھەر قانداق بىر كېسەل بولۇپ قالغان، بىر موھتاج بولۇپ قالغان ئۇيغۇرىمىز سىلەرنىڭ قېشىڭلارغا كېلىپ كەلسە، سىلەر ھازىر سىلەرگە قىلالمايمىز، ھازىر ئاشۇ، مۇشۇ ياردەمگە، مۇشۇ يەر تەۋرەشكە ئەۋەتىمىز دەپ بىر قۇرۇق قايتۇرۇۋەتكەن ئىش يوققۇ دەيمەن. يوق، ھازىر مەسىلەن، بىز 2 يىل بولدى. پۈتۈن ئۇيغۇرلارنى ئىستانبۇلدا ھەقسىز تۇغۇۋاتىدۇ 2 يىل. ھازىر 2 ئاي بولدى. 2 ئايدىن بېرى پۈتۈن كېسەللىكلەرنى ھەقسىز داۋالاۋاتىمىز. بۇ نەدە بار؟ بۇ ھازىر قىلىۋاتقان مۇشۇ پائالىيەت چەت ئەل مىقياسىدا قايسى دۆلەت، تەرەققىي قىلىۋاتقان ئاۋروپا، ئامېرىكا، قايسى دۆلەتتە بار بىر ئۇيغۇرنى ھەقسىز داۋالاۋاتقان ئىش؟ بىز بۈگۈن تۈركىيە شارائىتىدا مۇشۇ قىيىنچىلىق، مۇشۇ شارائىتتا، شەخسىي دوختۇرخانىدا، شەخسىي ئۆزەل دوختۇرخانىلاردا ھەقسىز داۋالاۋاتىمىز قېرىنداشلىرىمىزنى. بۇ ما بىزنىڭ ما ئىنسانىي خىزمىتىمىز ئايرى. بۇ ھازىر ما دەپرەم، ھېلىقى يەر تەۋرەش ئاپىتىگە قىلىنىۋاتقان ياردەمگە قىلىۋاتقان گەپلىدە ماۋۇ، ما تور دۇنياسىدا. شۇڭا ما تور دۇنياسىدىن قىلىۋاتقان گەپلىرىنى، ئۇ مۇنداق ئادەم بايىگە چىقالمايدىغان، ئىككى ئادەم بايىگە سالام قىلالمايدىغان، ئەقلى زىيادە ئىنسانلارنىڭكى ئاللاغا ھاۋالە قىلىمىز. ئۇ ئىنساننىڭ جازاسىنى ئاللا بېرىدۇ. بىز بۈگۈن ئاللا دەپ چىقتۇق، بۇ خىزمەتنى قىلىۋاتىمىز، بىز بۈگۈن بار، ئەتە يوق. ئەمما بىزدىن كېيىنكى ئەۋلادلارمۇ بۇ خىزمەتنى بىر سىستېمىلىق، بىر ئىنسانچە داۋام قىلسۇن دېگەن پىرىنسىپ بىلەن ھەرىكەت قىلىپ ماڭدۇق. ئاللاغا شۈكۈر، قىسقا زامان ئىچىدە نۇرغۇنلىغان بىز ئويلىغاندىنمۇ تاشقىرى بۇ خەلقىمىزنىڭ ھاياجىنى، خەلقىمىزنىڭكى ئىمانىي ھېس تۇيغۇسى بىز ئويلىغاندىنمۇ زىيادە چىقتى، ئەلھەمدۇلىللا. ھەتتا بىزدىن، جەمئىيىتىمىزدىن ياردەم ئېلىۋاتقان ئىنسانلىرىمىزمۇ كېلىپ، مەن بۇ چاغقىچە ياردەم ئالغان، ئەمدى ما تۈركىيەدىكى قېرىنداشلىرىم بېشىغا مۇنداق ئېغىر ئاپەت كەپتۇ، مانى نېمە قىلسا، 100 لىرا، 200 لىرا تەڭلىگەن، 70 ياشында دەدىلىرىمىز، ئاكىلىرىمىز بولدى. 60 ياشلىرىدا تەس مېڭىۋاتقان ئانىلىرىمىز بولدى. ئۇپاق-ئۇپاق كىچىك ئۇكىلىرىمىز مۇنداق ھېلىقى تەڭگىلىرىنى خەجلەيدىغان پۇللىرىنى يىغىپ، 1 لىرا، 2 لىرا، 10 لىرادىن قۇتىنى ئەكېلىپ، بىزگە تەسلىم قىلغان قېرىنداشلىرىمىز بولدى. بۇ مىللىتىمىزنىڭكى بۇ زۇلۇمغا، بۇ بالايىئاپەتكە بولغان ھېس تۇيغۇسى نەقەدەر ئالقىشلاشقا تېگىشلىك بىر ئىش. ئەمما بۇ مۇشۇنچىلا پائالىيەت بولۇۋاتقان، پۈتۈن دۇنيا ھەرىكەتكە كېلىۋاتقان بىر ئەھۋال ئاستىدا ئىنساپقا كېلىپ، توختاڭلار قېرىندىشىم، ما قېرىنداشلىرىمىز ما ئىش بولاپتۇ. ھازىر بىزلا ئەمەس، بىزدىن باشقا نۇرغۇن تەشكىلاتلار ھەممىسى ئىش قىلدى. بۇ ئىش قىلغانلارنىڭ كەينىدە گەپ قىلىدىغانلار كىملەر؟ بۇ ئايدا ئادەم بايىغا چىقالمايدىغان، ئۆيىنى تالاغا چىقالمايدىغان، ئاشۇ تېلېفوننىڭ ئالدىغا چىقىپ ئولتۇرۇپ كېچە-كۈندۈز ئادەم تىللايدىغان مەخلۇقاتلارنىڭ ئىشلىرى. بىز ئۇلار بىلەن بىزنىڭ ئىشىمىز يوق. خوش. ئۇنى پەقەت ئاللاغا ھاۋالە قىلىمىز. بىز بۈگۈنمۇ ئىش قىلىمىز ئىنشائاللا. بۇندىن بۇرۇن بىز 15 يىلدىن بېرى بۇ ئىنسانىي خىزمەتنى يۈرۈتۈپ ماڭدۇرۇۋاتىمىز. بىز بۈگۈن بۇنى قىلدۇق، ئەتە ئاللا بىزدىن باشقا ئەۋلادلىرىمىز، باشقا قېرىنداشلىرىمىز چىقىدۇ، بۇ ئىشنى داۋام قىلىمىز يەنى. بىز بىر كۈنلۈك، ئىككى كۈنلۈك، بىر يىللىق ئىش ئەمەسكى بۇ. بۇ ھېلىغۇ بىز ما چەت ئەلدە تۇرۇۋاتىمىز، ۋەتىنىمىز مۇستەقىل بولغاندىن كېيىنمۇ بۇ ئىنسانىي خىزمەت بولمىسا بولمايدىغان، داۋام قىلمىسا بولمايدىغان بىر خىزمەت بۇ. بۇ دۆلىتى بار چاغدا قىلىدىغان، دۆلىتى بولمىغان چاغدا قىلىدىغان خىزمەتتە بۇ. خوش، خوش. بۇنىڭ چەك چېگرىسىنى ئۆيدە ئۇخلاپ ياتقانلار چىزىدىغان نەرسە ئەمەس ئۇ. ئەمەلىي مەيدانغا چىقىپ، بىزگە ئەقىل كۆرسىتىدىغانلار، ماددىي مەنىۋى دەستەك قىلىدىغانلار چىقىپ دېسۇن. ئۇ ۋاقىتتا ئەيۋاللا. بۇ ھېچقانداق ئىش قىلماي تۇرۇپ، ئۆزىگە بىر دانە كۇسەر تىكەلمەيدىغانلار بىزگە كەستۇن تىكىشكە تىرىشسا، بۇ قەتئىي توغرا ئەمەس ئۇ. ئاللاھۇم يا. خوش. خوش. ئابدۇسالام ئەپەندىم. ئەستەغپۇرۇللا. ھازىر سوئالغا بېرىلگەن جاۋاب يېتەرلىك بولدى. ھەقىقەتەن، خوش. ھېلىقى بىز مەيداننى كۆرۈپ كەلدۇقچۇ. بىر بەك بىلگۈسى كەپ قالغان، بەك تۇرالماي قالغان ئادەملەر، بەك بۇ پۇل نېمىشقا تۈرككە بېرىلىدۇ دەپ تۇرالماي قالغان ئادەملەر. بىرەر كۈن زىيارەت قىلىپ كەلسە؟ 1 سائەتلىك ۋاقىتنى ئالسا ئايروپىلان بار. 1 سائەت ئۇچۇپ بارىدۇ. ھەتتا ھەقسىزغۇ دەيمەن ئايروپىلان ھازىر. ئاي ئاخىرىغىچە ھەقسىز ئوخشايدۇ. خوش. بېرىپ، بىر كۈن ۋاقتىدا ھەممىنى كۆرۈپ كەپ بولالايدۇ. بىر كۆزى بىلەن كۆرسە، ئاشۇ تام تۆتنىڭ ئۈستىدە مەن شۇنىڭغا ئىشىنىمەن. مەن مۇشۇنداق گەپنى مەن قىلدىممۇ دەپ. ھاي، تۈركىيەنىڭ قەلبى بولاۋاتقان تۈركىيەنىڭكى ئەڭ مەركىزىي يەرلىرى، جەنۇب تەرەپتىكى ئەڭ تەرەققىي قىلغان شەھەرلىرىنىڭكى نەچچە قەدىمىي شەھەرلەر. ئانتاكيا دېگەن، ئانتاكيا تارىخىي شەھىرى، مىڭلارچە يىللىق شەھەر. خوش. ۋە مەسىلەن، گازىئانتەپتە 3200 يىللىق قەلئە يوقاپ كەتتى. ئاشۇ بىر يەر تەۋرەش بىلەن. مەسىلەن، بۇ تارىخىي جەھەتتىن ئىنسانلىق تارىخىنىڭ مەركىزى بولغان بىر رايون ۋە سېكۇنت ئىچىدە ئۇيان-بۇيان بولۇپ كېتىگلىك. سېكۇنت بۇرۇن ناھايىتى خاتىرجەم، ناھايىتى سىلى بىزگە ئوخشاش تۇرمۇشنى كەچۈرۈۋاتقان ئىنسانلار سېكۇنت ئىچىدە ھەممە نەرسىسىدىن ساقلاپ قالالىغان بىر تال جېنى قالدى. بىنانىڭ ئاستىدا قالغان ماشىنىلار، بىز ما ئىستانبۇلدا مىليون-مىليون پۇلغا ساتىدىكەن دەپ ئاڭلىغان ماشىنىلار. يوق، قاراشقا ئەيمىنىدىغان ماشىنىلار ئۇ. بىنالار، ئۇ ئەھۋاللار بۇ. بىز ئىنساپ قىلساق بولدىچۇ. بۇ 10 دانە شەھەر، 13 مىليون ئىنسان ئۇ. 13 مىليون ئىنسان زەرەر كۆرسە، بىز ما يەردە 1 مىليون، 2 مىليوننىڭ ئۇ ھېلىقى ئامانەت تۆلەپ كەلگەن بىر نەرسىنىڭكى ئۇنىڭغا بەردىڭ، مۇنىڭغا بەرمىدىڭ دەپ مەيەردە پەتىۋا پىشساق، بىز ئۆلىمىزكى. قىيامەت باركى، ئۆلىمىزكى، ئاللانىڭ ئالدىغا بارىمىزكى. ئۇ ئاللانىڭ ئالدىغا بارغان چاغدا بىز قانداق ھېساب بېرىمىزنى، ئاشۇ گەپنى دېگەن ئادەمنى بىر ئويلىنىش لازىم. خوش، خوش. مەن ھېلىقى ئاخىرىدا بىر بۇنى قىستۇرۇپ نېمە قىلاي. مۇشۇ قۇربان ھېيتتا بىز ھېلىقى بىر قېرىندىشىمىز بىلەن بىر تويدىن چىقىپ، بۇ يەردە ئولتۇرۇپ قالدۇق. 10دەك قېرىندىشىمىز بار-دە. بۇ ئىشقا ھېچقانداق كۆڭۈل بۆلمەيدىغان، ئەمما ئىقتىسادى بار، كۆڭۈل بۆلمەيدىغان باي دەپ سانىلىدىغان قېرىندىشىمىزدىن بىرسى ئولتۇرۇپ، سىلەر مۇشۇ 650 قوي، 70 كالىنى ئۆلتۈرگۈچە بىر زاۋۇت، كارخانا ماڭدۇرۇپ، ئاشۇنىڭ پۇلى بىلەن ئاجىزلارنى باقساڭلار بولمامدۇ؟ دېدى. دېگەندىكىن مەن باشقا ئېغىزىمغا ھەر خىل گەپلا كېلىپ، ئاخىرسىدا قېرىندىشىم قاتتىق ئۆزۈمنى تۇتۇۋېلىپ تۇرۇپ، دېدىمكى، قېرىندىشىم، مۇنداق تۆت پارچە قوي، مۇنداق مۆقىرەپ ماڭىۋاتقان قوي كەلمىدى بىزنىڭ ئالدىمىزغا. ئاشۇ 650 قوينىڭ گۆشى كەلدى، كالىنىڭ گۆشى كەلدى. ئاشۇ سىز دېگەن زاۋۇتنى قۇرۇپ، ئاشۇنداق پۇلدىن ئېھتىياجى زىيادە بولغان قېرىنداشلىرىمىز زاكىتىغا يا قۇربانلىق ھېسابلاپ بەرگەن گۆشنى ئەكىپ بەردى. بىز شۇ گۆشنى تارقىتىپ بەردۇق. گۆشقا زاۋۇت قۇرغىلى بولمايدىكەن، دېدىم يەنى. ئەمما بۇ مۇشۇنداق گەپ ئەمدى. ئەمدى ھازىر مۇشۇ دېپرەم نېمىسىدە مانداق بىر پۇلنى ئەگە بەرگۈچە بىر زاۋۇت قۇرۇۋالساڭلار دېگەن ئەقىللىقنىڭكى تاپىۋالغان گەپلىرىدە ئەمدى بۇ. ھەقىقەتەن بۇ نېمىدە، سىزنىڭ سورىغان سوئالدا يەنە بۈگۈن شۇ كۆك ئاي ئىنسان جەمئىيىتىدىن مەن ئەتىگەن كەلگەنتىم. تىر، يەنى بىر يۈك ماشىنىسىنى چىقىرىمىز دەپ شۇنىڭغا تەييارلىق قىلىۋاتىدۇ. ھەممىلەر شۇنىڭ بىلەن مەشغۇل. خوش. شۇنداق تۇرۇۋاتقان ۋاقتىمىزدا يەنە قېرىنداشلىرىمىز، يەنى موھتاج بولغان ئاياللىرىمىز كەلدى ئەشەگە. كېلىپ، ئۇن، ياغ، گۈرۈچ ئىستىدى. ئىستىگەندىن كېيىن بىر تەرەپتىن قېرىنداشلىرىمىز ئاشۇ يەردىن ئۇن، ياغ، گۈرۈچنى ئەپ بەرگىنىنى كۆردۈم مەن. مەن ئۆز قۇلاق كۆزۈم بىلەن شاھىت بولدۇم بۈگۈن. ئاشۇنداق جىددىي ھالەتتىمۇ يەنە، خوش، خوش. بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز كەلسە، ئۇنى قۇرۇق تۇتۇپ دېگەن گەپ يوق. ئۇ قىلىۋېتىڭلار ئۇنى. ھېچ بىر زامان توختاپ قالمىدى. ئويلاپ باقايلى، قېرىنداشلار. نېمەتۇللا قارام دېدىكى ھازىر. يەنى مەن ئۆزۈم كۆردۈم ئەمدى. بىر ياردىمىم بارتى مۇشۇ ئاپەت بولغان يەرگە دەپلا بىر ئاياللار بىر-بىرلەپ كەلدىچۇ، كۆك ئاي ئىنسان جەمئىيىتىگە. كېلىپ ياردىمىم بارتى دەپ 100 لىرا، 200 لىرانى چىقىرىپ، مېنىڭكى، يەنى، نېمەم يوقكەن، ئىمكانىيىتىم يوقكەن، مۇشۇنى بولسىمۇ بەرگەن بولسام دەپ، كۆز يېشى قىلىپ تۇرۇپ بەردى ئۇنى. خوش. مۇشۇ ئىنساپ يا. ئاشۇنداق بەرگەن پۇلنى ئەكېلىپ سەن، ئا يەرگە ئاپارىپ، ئۇ يەرگە بىناسى ئەۋەتمەي، باشقا يەرگە خەجلەش دېگەن نېمە گەپ بۇ؟ يا ئىنساپ يوقمۇ ئىنسانلاردا يا؟ بىر قېرىندىشىمىز دەپ بەردىكى، مۇشۇ يەردە تاكسىچىلىك قىلىۋاتقان قېرىندىشىمىزدىن بىرسى. بىر يەرگە ئاپىرىپتۇ. پۇل ئالىدىغان بىر يەرگە ئاپىرىپتۇ بۇنى. فاتىھتە بىر يەرگە ئاپىرىپتۇ. 700 لىرا پۇل بېرىپتۇ ئۇنىڭغا. ئۆيدە بەش دانە بالىسى باركەن. ئاپارغان يېرىدىن. 500 لىرا، 700 لىرانى ئېلىپ، 500 لىرانى ئاشۇ قېرىندىشىمىزنىڭ ئۆزىگە بېرىپتۇ. مانا سىز ئاپىرىپ، ئاشۇ نېمىگە، دەپرەم بولغان يەرگە خەجلەپ قويۇڭ. دېگەندىكىن ئۇ شوپۇر قېرىندىشىمىز، ئاي، ئاچا، سىزنىڭ بەش دانە بالىڭىز تۇرسا، نېمە بىلەن ياشايسىز؟ ئۆيىڭىزدە بىر خەجلەپ تۇرىدىغان پۇل بىناسى بارمۇ؟ دېگەندىكىن، بۈگۈن ما 200 لىرا بىلەن ياشايمەن، ئەتىگە خۇدايىم بېرىدۇ. دەپ، ما شەكىلدە، دەپرەم بۆلگىسى ما 500 لىرانى ئەۋەتىلگەندە. بۇنى سەن ئەكېلىپتە، بۇنى ما بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزغا ئېھتىياجلىقتى دەپ، ئاشۇ يەرگە بەرسەڭ، ئاشۇ ئايالنىڭكى ھەققىنى ئالغان بولمامسەن سەن يا؟ خوش. بۇ نېمە دېگەن گەپ يا بۇ، يا بۇ دەپ، ئۇيغۇرلار مۇنداق ئاچ تۇرسا، موھتاج تۇرسا، ئۇ يەرگە بەرمىدىڭ، ئۇ يەرگە دەپرەم بۆلگىسى بەردىڭ دېگەن گەپ يا. خوش، خوش. بۇ ئىنساپسىزلىق بۇ. ئامانەتكە خىيانەت قىلمىدىڭ دېگەن گەپ ئەمدى. ھەتتا مۇشۇ كۆك ئاي ئىنسانى جەمئىيىتى بەزى بىر ۋاقىتلاردا ئاياللار جىق يىغىلىپ قالسا، ۋاي، نېمە ئۈچۈن بۇ ئادەملەرنى يىغىۋالىدۇ؟ نېمە ئۈچۈن ئۆيلەرگە تارقىتىپ بەرمەيدۇ دەيدۇ. ھالبۇكى، كۆك ئاي ئىنسانى جەمئىيىتى نۇرغۇنلىغان قېتىم ئۆيلەرگە تارقىتىپ بېرىلىك. ئىنسانلارنىڭ بانكا ھېسابىغا پۇل سېلىپ بېرىلىك. ئۆيلەرگە ئاپىرىپ بېرىش ئەمەس، پۇلنى مۇنداق تۇتۇپ بەرمەي، زەرپ بىلەن مۇنداق تارقاتماي، بانكا ھېسابىغا يوللىغانلىق پۇلنى. نۇرغۇنلىغان ئىنسانلارغا شۇنداق قىلغانلىق. يەنى ئىككى-ئۈچ قېتىم مۇنداق بىر ئادەملەر بۇنى يىغىلىشتىمۇ، مۇنداق توپلىنىپ قېلىشتىمۇ، مۇنداق. ئاشۇنى بەرگەن ئادەملەر، تەشكىلاتلار، باشقا جەمئىيەتلەر ئاشۇنداق ئادەملەرنىڭ يىغىلىشىنى كۆرۈشنى خالايدۇ. ئېھتىياجلىق ئادەملەر بارمىكەن، يوقمىكەن، ئۇنى كۆرۈشنى خالايدۇ. كۆرۈش خالاپ، مەن، بىز ئۆزىمىز تارقىتىمىز دەپ، ئاشۇ تۇرۇۋالغاندىن كېيىن ئادەملەر ئاشۇنداق يىغىلىپ قالغان گەپ يا. ئەمما كۆكئاي ئىنسانىي جەمئىيىتىنىڭ بانكىلارنى يوللىغان، ئۆيلەرگە ئاپىرىپ بەرگەن نەرسىنى ھېچكىم كۆرمەيدىغان گەپ. ئەگەر تۆت ئادەم يىغىلىپ قالسا، ئۇنى مۇنداق يىغدى، بىزنىڭ ئۇيغۇرلارنى مۇشۇنداق، مۇنداق رەزىل قىلدى دەپ مۇنداق گەپ قىلىدىغان گەپ. يەنى بۇ يەردە گەپ قىلىدىغانلار، نېمەتۇللا قارام دېگەندەك، ئاشۇنداق ئادەمنىڭ ئالدىغا چىقالمايدىغان، كومپيۇتېرنىڭ، بىر تېلېفوننىڭ ئالدىدا ئولتۇرۇپ، ئۇخلاپ قوپىدىغان ئادەملەرنىڭ قىلىدىغان گېپى. بۇنداق گەپلەر بۇندىن ئىلگىرىمۇ بولغان، ھازىرمۇ بولۇۋاتىدۇ، بۇندىن كېيىنمۇ بولىدۇ بۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇلارنىڭكى پەرۋايىمىز پەلەك بۇنداق ئادەمنىڭ قىلغان ئىشلىرىغا، دېگەنلىرىگە. بىز ھەق يولدا، ھەق دەپ بىلگىنىمىزنى ئىجرا قىلىپ، ئاللا يولىدا مېڭىۋېرىمىز، ئىنشائاللا. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا، بۇنداق سۆز قىلىدىغان ئىش، ما كائىناتتا يوقنى بەرپا قىلغان ئاللاھنى يوق دەيدىغان ئىنسانلار بارچۇ. ئاشۇلارغىمۇ ئاللا رىزىق بېرىۋاتىدۇ. خوش. ئاشۇنىڭغا ئوخشاش، پەخرى كائىنات رەسۇلۇللاغا ئۆزىنىڭ تاغىسى دېمىگەن گېپى قالمىغانلىق، ئۆزىنىڭ قېنىدىن بولغان تاغىسى. دېمەك، ياخشىلىق قىلغان، ياخشى تەرەپ بولغان ئادەمگە تارىختىن بۇيان ھېچقاچان ھېلىقى، ئۇ ئادەمنى ئالقىشلىغانلار بولغان قەدەر، تىللىغانلار توختاپ قالغان ئەمەس. قاقشايدىغانلار، كايىدىغانلار، ھاكازالار. ئۇنداق ئادەملەرگە شۇ. سىزگىمۇ ئۆلۈم بار، سىزمۇ بىر كۈن ئۆلىسىز. ئەلۋەتتە. ئاشۇ مەھشەر بار، ھېساب مەيدانىدا كۆرۈشىلى دېيەلەيمىز. ئەلۋەتتە. قىسقىچە گەپنىڭ خۇلاسىسى مۇشۇ. توغرا. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن مۇئمىنلەرنىڭ سۈپەتلىرىدىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈپەتلىگەن ۋاقتىدا ھەقىقىي سالىھ مۇئمىنلىرىنى ئۆزلىرى ئېھتىياجلىق ھالەتتە تۇرۇپ، ئاللا ماختىغان مۇئمىنلەرنىڭ جۈملىسىدىن بىرسى، باشقا قېرىنداشلىرىغا ياردەم قىلغان. ئۆزى ئېھتىياجلىق تۇرۇپ، ھە، ئۆزى ئېھتىياجلىق تۇرۇپ، مەسىلەن، بىزگە، مەسىلەن، ئۇيغۇرلارغا ئاجايىپ چۈشۈشى مۇمكىن ئەمدى. ئۇ پۇل مەيلى مىللىتىمىز بولسا شۇنچىلىك ئېھتىياجلىق ئەمدى نۇرغۇن ساھەلەرگە ئىشلىتىشكە. ئاشۇنداق تۇرۇپمۇ يەنە باشقا قېرىنداشلىرىنىڭكىگە، ئۇنى بېرەلىگەن، چىقىم قىلالىغان كىشىنى ئاللا ماختاغلىق ئەمدى. بۇنىڭدا بۇ مەن تېخى ئۈلۈشكەن بىر پروگراممىغا قاتناشتىم. بۇ پروگراممىغا سۈرىيەدىن، پەلەستىندىن، ئافغانىستاندىن، پاكىستاندىن قېرىنداشلار شۇ يىغىلىپتۇ ئەمدى شۇ پروگراممىدا. فىلىستىندىن تەمسىل بولاپ كەلگەن قېرىندىشىمىز دېدىكى، بىز مۇشۇ ساھەدە، يەنى بىزگە ئوخشاش ئىش قىلغانلارنىڭ سانى 1200 دەيدۇ ئەمدى. پەلەستىندىن. ھە. فىلىستىنلىكلەر. خوش، خوش. تۈركىيەدە ياشاۋاتقان فىلىستىنلىكلەردىن 1200 ئادەم ساھەگە چۈشۈپتۇ ئەمدى. مەيدانغا چۈشۈپتۇ. مەيدانغا چۈشۈپتۇ. ماشائاللا. ئۆزىنىڭ شۇنداق دېيىشىچە. نەچچە مىليونغا پۇلنى خەجلەپتۇ. ھەر كۈنى ئىككى دانە تىر چىقىرىمىز دەيدۇ. ئىككى دانە يۈك ماشىنىسى چىقىرىمىز دەيدۇ. ئاشۇلارمۇ مەغدۇر، ئاشۇلارمۇ موھتاج ئىنسانلار، ئاشۇلارمۇ پەلەستىنلىكلەرمۇ. توغرا. ئاشۇلارمۇ دۆلىتى ئىسرائىل تەرىپىدىن ئىشغال قىلىنغان دۆلەت، مىللەت شۇ. ئاشۇلارمۇ ئېھتىياج ئىنسانلار جىق. خوش. ئاشۇلار 1200 ئادەمنى مەيدانغا چۈشۈرۈپتۇ. بىز ئەمدى، بىزنىڭ چۈشۈرگەن ئادىمىمىز قانچىلىك يا؟ مەن ئۆزۈمنى خىجىل بولدۇم شۇ ۋاقىتتا مۇشۇنداق دېگەندىن كېيىن. خوش. كۆپ رەھمەت. ئاخىرىدا يەنە بىر قىسىم بار. ئەمدى بۇ بىزنىڭ تەشكىلاتلار باشلىقى ھىدايەتۇللا ئوغۇزخان نېمىمىزنىڭ، باشقانىمىزنىڭ بۇ ئېلان قىلغان مانچە مىليون مەبلەغ مۇشۇ ئاپەت بۆلگىسىگە ئەۋەتتۇق، ياردەملەشتۇق، ماددىي جەھەتتىن، لوجىستىك جەھەتتىن ياردەملەشتۇق دېگەن گېپىنى ئاڭلىغاندىن كېيىن، پۈتۈن دۇنيادىكى تۈركىيەنى ياخشى كۆرمەيدىغان ۋە يا تۈركىيەدىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنى ياخشى كۆرمەيدىغان ئىنسانلار بۇ مىليون گەپنى كۆرۈپ، ھەممىسى مۇشۇنىڭ ھېسابىغا كېلىپ چىقىپ قالغان چاغغا دەپ بىر ئۇيقۇسى قاچقانلىقىنى ھېس قىلدۇق، ئاڭلىدۇق. بۇ ياردەم دېگەن گەپتە ئىللاكى سېنىڭ يانچۇقۇڭغا كىرىش شەرت ئەمەسكى بۇ. بۇ مەنەسىنى بىز ما ئىشنى دۇنيا كۆرگەندىن كېيىن، ئېلان قىلىنغاندىن كېيىن، كۆڭلى بار، ئىمكانى بار قېرىنداشلىرىمىز، ماڭا مانچەك بولسۇن، مەندىن مانچەك بولسۇن، مەن مانى ئەۋەتىپ بېرەي دېگەنلىكى ئۈچۈن بىز شۇنى ئۇ يەردىن ئۇ يەرگە ئەۋەتىپ بەردۇق. خوش، بۇ ياكى بىزنىڭ قولىمىز توختاپ قالغان، ياكى باشقىسى بىر يەرگە يىغىلىپ قالغان بىر ئىش ئەمەس يا بۇ. بۇ ياكى بۇ 8 مىليون پۇل ھىدايەتۇللا ھاجىمنىڭ يانچۇقىدا، ما يانچۇقىدىكى، ما يانچۇقىدىن چىقىپ كەتكەن ئىش ئەمەس بۇ. خوش. بۇ خىزمەت، بۇ خىزمەت، بىر داۋا، بۇ ھەرىكەت بۇنداق ئاسان ماڭىدىغان ئىشمۇ؟ بۇ قېرىنداشلىرىمىز بۇنى بىلمەمدۇ يەنى؟ توغرا زات. ئىشقىلىپ، نېمە دەيمىز ئەمدى؟ ھىدايەتۇللا ھاجىمنىڭ بۇ يەردە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ھاجىم. يامان جىق گەپ قىلىدۇ ئىنسانلار ئارقىسىدا، لېكىن ھەقىقەتەن سەبرى قىلدى. سەبرىكار، سەبرىجان ئىنسان. بىز ئايەردە مەيداندا ئىش قىلدۇق. ئاشۇ ئاپەت بولغان بۆلگىلەرگە باردۇق. ھىدايەت ھاجىم ئاشۇ يەرگە بارغانغا ئوخشاش. كېچە سائەت 11، 12گىچە مۇشۇ ساپاكۆيدە، ساپاكۆيدىكى ماۋى ھىلال كۆك ئاي ئىنسان جەمئىيىتىدە ئولتۇرۇپ ئىشلارنى ئىدارە قىلغان ئەمدى. خوش، خوش. بۇنى ھېچكىم كۆرمەيدۇ ئەمدى. توغرا. يا بۇ ئادەمنىڭ ئائىلىسى بار، ئىشلىرى بار. نۇرغۇن ئىشلاردا ئىنسانلار بىلەن كۆرۈشىدىغان گەپ، بىر تەشكىلاتلار، بىر خەلقئارالىق بىر تەشكىلاتنى ئىدارە قىلماق ئاسان گەپ ئەمەس. ئەلۋەتتە. ئاشۇنداق ھالەتتە خىزمەت قىلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىگە سىھھەت، سالامەت بەرسۇن. ئامىن. بىز ئالاھىدە بۇ يەردىن رەھمەت ئېيتىمىز ھىدايەت ھاجىمغا. كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ بۈگۈنكى سۆھبىتىمىزنى، پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. ئەلۋەتتە، بىز بىر قانچە قېتىم بۇندىن بۇرۇنمۇ سۆھبەت قىلدۇق بۇ مەسىلىدە. بۈگۈن بىر ئومۇمىي جەھەتتە خۇلاسە شەكلىدە سۇنغان بولدۇق. ۋە بۇ پائالىيەتنىڭ يەنە باشقا شەكىلدە داۋام قىلىۋاتقانلىقىنى ھۇزۇرۇڭلارغا سۇندى. ئەلۋەتتە، ئاخىرىدا ناھايىتى گۈزەل جاۋابلار بېرىلدى بەزىلەرگە. ھەقىقەتەن مۇشۇنداق بىر گەپلەرنىڭكى، ئەلۋەتتە، ياشاۋاتقان تۈركىيەدەك بىر دۆلەتتىمۇ، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بولسىمۇ، ئۇنداق ھەر خىل سۆزلەرنىڭكى تىلغا ئېلىنىپ قېلىشى بىز ئۈچۈن ئەسلى دۆلەتتە دېگەن ئىستىخبارات ۋە نېمە دەۋاتقان، نېمە دېيىشىۋاتقانلىقىمىزنى كۆرەپ تۇرىدۇ، ئەسلىچۇ بىلىپ تۇرىدۇ ئەمدى. بۇنداق گەپلەرنىڭكى تىلغا ئېلىنىپ قېلىشى مەيلى ئۆزىمىزنىڭ تىلىدا بولسىمۇ، بىز ئۈچۈن ئەسلى خىجىل بولۇشقا تېگىشلىك ئىش دەپ قارايمەن. رەببىم ئىنشائاللا تېگىشلىك رەددىيە بېرىدىغانلارمۇ چىقىۋاتىدۇ. ۋە بۈگۈنمۇ ناھايىتى جايىدا جاۋاب بېرىلدى دەپ قارايمەن. ئاللا ھەر بىرىمىزنى بۇنداق ئېغىر مۇسىبەت بىلەن ھېچكىمنى سىنىمىسۇن دەپ تىلەيمىز، ئەلۋەتتە، تىلىكىمىز بۇ. بۇ ئىمتىھاندىن ھەر شەكىلدە، خىلمۇ خىل شەكىلدە مۇۋەپپەقىيەتلىك ھالەتتە ئۆتۈشكە ھەر بىرىمىزنى نېسىپ قىلسۇن. ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسى بارغۇ، مۇئمىن ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ ياردىمىدە بولغان مۇددەتكىچە، يەنى ياردەمنى قىلىدىكەن باشقا قېرىندىشىغا، ئاللاھمۇ ئۇنىڭ ياردىمىدە بولىدۇ دېگەن مۇبارەك ھەدىسى بىلەن، ئەلۋەتتە، بىزنىڭ دەردىمىز كۆپ، نۇرغۇن نەرسىگە ئېھتىياجىمىز بار. رەببىم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ ياردىمىمىزدە بولىدىغانلىقىغا شەكسىز ئىمانىمىز بار. بۇنىڭغا، بۇ چۈشەنچىدە ياشىشىمىز كېرەك دەپ پروگراممىنى ئاخىرلاشتۇرايلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆمۈر بەرسە يەنە بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.